أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: آية المنافق ثلاث. زاد مسلم: وإن صام وصلى وزعم أنه مسلم. ثم اتفقا: إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇناپىقنىڭكى ئالامىتى ئۈچتۇر. زىيادە قىلدى ئىمام مۇسلىم، ۋە ئەگەرچەندىكى روزا تۇتسىمۇ ئۇ ئادەم ۋە ناماز ئوقۇسىمۇ ۋە دېسىمۇ، دەۋا قىلىپ دېۋالسىمۇ، جەزمەن ئۇ ئادەم مۇسلىمدۇر، مەن مۇسلىمان دەپ ئاشتاق قىلىپ دەۋا قىلىپ ئاشتاق دېۋالسىمۇ، مانا بۇ نېمە بولىدۇ؟ مۇناپىقنىڭكى ئالامىتى ئۈچ بولىدۇ. ئاندىن كېيىن ئىتتىپاق كەلدى، ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم تۆۋەنكى تېكىستتە شۇ ئىتتىپاق كەلدى. قاچانكى ھەدىس بايان قىلسا، يەنى سۆزلىسە، ئۇ ئادەم يالغانچىلىق قىلىدۇ. ۋە قاچانكى ۋەدە قىلسا، ئۇ ئادەم مۇخالىپەتچىلىك قىلىدۇ. يەنى ۋەدىسىگە ئەمەلچۇ قىلمايدۇ. ۋە قاچانكى ئەمىن دەپ ھېسابلانسا ئۇ ئادەمنى، يەنى تىنچ ئادەم بۇ دەپ، يەنى ئاشۇنداق ھېسابلانسا، ئۇ نېمە قىلىدۇ؟ خىيانەت قىلىدۇ. ئۇ ئادەم شۇ قىلغان ئامانەتنىڭ ئۆزىگە، يەنى خىيانەتچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى بابۇل كەبائىر ۋە ئالاماتىن نىفاقى دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق. بۇ باب ئەسلى ئىككى پارچىدىن تەركىب تاپقان. بىرسى گۇناھى كەبىرە. ئىككىنچىسى، مانا مۇناپىقلارنىڭكى نېمىسى ئۇ، مۇناپىق بولغان ئادەمنىڭكى مانا ئالامەتلىرى بۇ نېمە دېگەن ئۈستىدە بۇ ئىككى قىسىمدىن تەركىب تاپقان. بىز ئالدىنقى دەرسىمىزدە مانا گۇناھى كەبىرە دېگەن نېمە؟ بۇنىڭ ئۈستىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا قانداق گۇناھنىڭكى ئۆزىنى مانا نېمە دەيدۇ؟ گۇناھى كەبىرە دەيدۇ. ئۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىنى مانا ئوقۇپ، ئۇنىڭدا شۇ مەلۇم دەرىجىدە مانا ئىلىمغا ئىگە بولدۇق. ئەمدى ئۇنىڭكى ئىككىنچى تەرىپى بولغان مۇناپىقنىڭكى ئالامىتى. بۇ ئەسلى كىتابۇل ئىماننىڭكى بىر ئىچىدىكى كىتابنىڭكى بىر باب بۇ. ئەمدى بۇ يەردە ئۆتكەندە، يەنى ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، بۇنى كەلتۈرۈشى، ئەسلى مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم، مانا يۇقىرىقى ئاشۇ ھەدىسلارنى ئوقۇپ، ئۇنىڭدىكى مۇئمىن مەن دېگەن گەپنى ئۇ ئادەم بىلىدۇ. يەنى مۇسۇلمان بولدۇم مەن دەپ. ئانداق بولغاندىن كېيىن ئۇلار ھەممىسى ئىجابىي بىر تەرەپتى. ئەمدى ئۇنىڭكى سەلبىي بىر تەرىپى بار. ئۇ قاۋۇ؟ ئۇ مانا مۇشۇ گۇناھ كەبىرە دېگەن ساناپ ئۆتۈلگەن. مانا بۇ بىر رىۋايەتتە ئۈچ، يەنە بىر رىۋايەتتە تۆت، يەنە بىر رىۋايەتتە يەتتە ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە نەرسىنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويدى. يەنى دېمەك، مۇئمىن بولغان ئادەم، مەن مۇسۇلمان بولغان ئادەم، مانا مۇنداق بىر گۇناھدىن ساقلىنىشى، ئۇنىچۇ قىلماسلىقى كېرەك. ئەمدى ئۇنىڭكى ئىككىنچى تەرىپى بولغان مۇناپىق. مۇناپىق دېگەن كىم ئۇ؟ مانا مۇناپىقنىڭكى ئالامىتى دەيدۇ. مۇناپىق بىر گەپ، مۇناپىقنىڭكى بەلگىسى ئۇ بىر گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ مۇناپىقنى بىلدۈرىدىغان مانا ئىش ھەرىكەتلەر بار. ھە، مانا مۇنداق قاراپلا، شۇ ئىشقا قاراپ، مانا مۇناپىقكەن دەپ نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. ئەمدى بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلماقچى، ئەمدى دەپ بەرمەكچى. دەپ بەرمەكچى بولغاندىن كېيىن بىز ئەمدى ئۆزىمىز شۇ مۇناپىق دېگەن، مانا كاپىردىنمۇ بەك قاتتىق ئازاب قالىدۇ، يامان ئۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن شۇ مۇناپىقلارنىڭكى ئاشۇ قىلىقىدىن ئۆزىمىزنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىشىمىز كېرەك. ساقلاپ بىلىپ، ھە، مۇناپىقنى بىلدۈرىدىغان ئىشمۇ باركەن. ئانداق بولغاندىكىن مەن مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن مەن بۇنداق بىر ئىشنىچۇ قىلماسلىقىم كېرەككەن دېيىشتىنچۇ نېمە بولىدۇ؟ ئىبارەتچۇ بولىدۇ. ئەمدى نىپاق، مانا بۇ گۇناھ كەبىرىنىڭكى ئىماننى بىز ئەمدى يۇقىرىدا دەرسىمىزدە بىلدۇق. ئىمان دېگەن نېمە بولسا، ئېتىقاد، سۆز ۋە ئەمەلدىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئومۇمىي مەجمۇسى، بۇ ھەقىقىي، كامىل، مۇكەممەل، ھەقىقىي نىجاتلىق بېرىدىغان بىر ئىمان. ئەمما ئۇنىڭكى نېمە بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بولۇپمۇ ئەمەل مۇشۇ قېلىپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە بۇ ناقىس ئىمان بولىدىغانلىقى، ئۇ نىجاتلىق ئىمانچۇ بولمايدىغانلىقىنى ئۆزىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. ئەمدى ناقىس ئىمان بولۇپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە، مەسىلەن، گۇناھ كەبىرە قىلدى ۋە ھاكازا قىلدى، بۇ ناقىس ئىمان بولغان بولدى، ئۇنىڭكى مۇقتەزاسى بويىچە قىلىپ بولالمىغاندىكىن. ئەمدى ئۇنى پاسىق دەيدىغان بولدۇق، ئەمدى كامىل مۇئمىن بولمىغاندىكىن. ئەمدى ئىماننىڭكى يەنە بىر ئاساس رۇكۇن نېمە ئىدى؟ ئېتىقادتى. يەنى ئېتىقادىي تەرەپتىن رەسمىي ئىشىنىپ، مۇشۇنداق نېمە قىلىش، ئۇنىڭغا ئاللانىڭكى بارلىق بىرلىكىگە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكىگە نېمە قىلىش، ئۇنىڭغا ئىشىنىش. ئانداق بولغاندىكىن، ئېتىقادىي تەرەپتە ئاساس بولغاندىكىن ئەمەل قىلىش كېرەك، ئاندىن كېيىن بۇ ئىككىسى بىلەن ئوخشاش بولۇشى كېرەك. ئەمدى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئېتىقادىي تەرەپتىن ئۇنداق بولماپتۇ. يەنى ئېتىقادىي تەرەپتىن شۇ مۇئمىن، مۇسۇلمانلار ئېتىقاد قىلغان نەرسىگە ئۇنى نېمە قىلماپتۇ، ئۇنىچۇ ئېتىقاد قىلغىلى ئۇنىماي، ئىشەنگىلى ئۇنىماپتۇ. ئەمما قىلىقىدا شۇ ئىشنى قىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مۇناپىق بولىدۇ. بۇ ئىمانچۇ بولمايدۇ. يەنى مۇناپىق دېگەنچۇ ئەسلىچۇ مۇشۇ. ئەمدى مۇناپىق دېگەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۆۋەنكى ھەدىسلىرىدە دەيدۇ يەنە. مۇناپىق دېگەن مۇشۇ ھەدىسكە قاراپ ئالىملىرىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ ھەدىسى دېگىنى كىم ئۇ مۇناپىق؟ چۈنكى مۇناپىق دېگەن بەك خەتەر. ئۇ ناماز ئوقۇپ تۇرۇپ، مانا روزا تۇتۇپ تۇرۇپ، ياخشى ئىشنى قىلىپ تۇرۇپ، ئاشۇ مۇناپىق بولۇپ كېتىدىغان گەپ ئەمدى. ئۇنى ئۇقمايدۇ ئەمدى. ئەمدى بۇنى، ئۇنى ئۇقمايدىكى، ئۇ ئادەم ئۆزى ئۇقىدۇ. ئۆزى ئەمدى ھەقىقىي مۇناپىق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا قەلبىي تەرەپتىن مەن ئېتىقاد قىلماي، پەقەت مۇسۇلمانلارنىڭكى قىلىقىنى قىلىش ئارقىلىق مانا نېمە قىلىدىغان گەپ، ئۇ ئىشنى قىلىدىغان گەپ، ئۇ ھەقىقىي نېمە، ئۇ مۇناپىق. ئۇنى پەقەت ئۆزى بىلىدۇ. يەنە بىرسى ئاللاچۇ بىلىدۇ. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىمنىڭ مۇناپىق، كىمنىڭكى مۇناپىق ئەمەس ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەتتى. بۇنى شۇ ۋەھىي ئارقىلىق نېمە قىلغان، ئۇنى بىلگەن. ئەمما بىلگەندىن كېيىن بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭكى ئىسمىنىڭكى كىم ئىكەنلىكىنى بىلسىمۇ، لېكىن ئۇنىچۇ دېمىگەن. نېمە ئۈچۈن؟ ئەگەر دەپ قالسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىر ئادەمنىڭكى ئىناۋەت ۋە ھاكازا بىر ئىشلارنى نېمە قىلىدۇ، ئۇ چاغدا تۆكىدۇ ھەم ئۇ جەمئىيەتنىڭكى ئۆزى تېخى ئەمدى يېڭىدىن بىرلىككە كېلىپ، ئەمدى يېڭىدىن قۇرۇلۇۋاتقان بۇ دۆلەتنىڭكى ئۆزىگە چوڭ بىر زىيان ئېلىپ كېلىدۇ ھەم خاتا مەزمۇنچۇ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەقىقىي مۇئمىن بولغانلارنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇناپىقنىڭكى ئالامىتى مانا ئىسمىنى دېمەي، مانا مۇشۇنداق، مۇشۇنداق كىشىلەر مانا مۇناپىق بولۇپ قالىدۇ جۇمۇڭلار. سىلەر بۇ ھەقىقىي مۇئمىن بولغان كىشىلەر بۇنىڭغا دىققەت قىلىڭلار دەپ بۇنى نېمە قىلغان بولىدۇ؟ ئۇقتۇرغانچۇ بولىدۇ. ئەمدى مۇناپىق، مۇناپىق. ھەممىمىز بىلىمىز. مۇناپىقۇن. بۇ مۇناپىقۇندىكى سىيغىسى نېمە؟ لۇغەت مەنىسى ئەسلىگە قارىساق، بۇ قايسى پېئىلدىن چىقتى؟ پائەلە يۇپائىلۇ، يەنى ساپەرە يۇساپىرۇ بابىدىن ئىبارەت بولغان سۇلاسى مۇجەررەت مەزىدنىڭكى پائەلە بابىدىن چىقتى. پائەلە يۇپائىلۇ، ناپەقە يۇناپىقۇ، مۇناپەقەتەن، فەھۇۋە مۇناپىقۇن ۋە زاكە مۇناپەقۇن، لەم يۇناپىق، لا يۇناپىقۇ، ناپىق. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ناپەقەنىڭ مەنىسى نېمە؟ بۇنىڭكى بىلىش ئۈچۈن ئالدى بىلەن سۇلاسى مۇجەررەتنىڭكى مەنىسىگە قارايمىز. چۈنكى ئەرەب كالامىنىڭكى كەلىمىسىنىڭكى ئەسلى قانچە ھەرپنى تەركىب تۇتقان؟ ئۈچ. پاۋ ئەين لام دەپ ئوقۇدۇققۇ. ئۈچ ھەرپلىك بولىدۇ. ئانداق بولغاندا ناپەقەنىڭكى بۇ يەردە زىيادە. شۇڭا سۇلاسى مەزىد. يەنى ئۈچ ھەرپ بولۇپ، بۇ زىيادە ھەرپ بار. بولغان پىللا دېگەن گەپ بۇ ناپەقەنىڭ ئۆزىدە تۆت ھەرپ بولغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئېلىپ زىيادە. ئېلىپ نېمە بولساق نېمە بولىدۇ؟ نەپەقە بولىدۇ. نەپەقە يەنپۇقۇ نىپاق بولىدۇ. ئۇنداق بولغاندا بۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە؟ نەپەقە دېگەن يۈردى دېگەن گەپ. بۇ يەردە تۇرمىدى، ئايزىگە، مايزىگە، مېڭىپ مۇشتاقچۇ تۇردى دېگەن گەپ بولدى. بىدەم ئايزىگە، بىدەم مايزىگە بولدى دېگەن گەپ. شۇڭا ئىقتىسادنىڭكى ئۆزىنى، پۇلنى ئاللا يولىدا خەجلىگەننىڭ ئۆزىنى نەپەقە قىلدى. يەنى ئىنپاق قىلىڭلار دەيدۇ. ئىنپاق قىلىڭ دېگەننى ئاللا تائالا سىلەرگە بەرگەن ئاشۇ ئىقتىسادنىڭكى ئۆزىنى ئۇ يەردە جىممىدە يەردە تۇرۇۋالماي، توختىتىۋالماي ئىلكىڭلاردا، ئۇنىچۇ توختاتماي ئاپىرىپ، ئا يەرگە نېمە قىلىڭلار، غېرىب مىسكىنلەرگە، لايىق يەرگە، ئۇ يەرگىچۇ بېرىڭلار دېگەن گەپ. يەنى بېرىش دېگەن گەپ، نەپەقە، يۈردۈرۈش. يەنى بۇ يەردە توختاتماي ئۇنى يۈردۈرۈپ، يەنى ماڭغۇزۇپ، ماڭغۇزۇش دېگەن گەپ بولىدۇ. شۇڭا تۆشۈكنى، تاغنىڭكى، تاغدا تېشىلگەن تۆشۈك ۋە ئۇنىڭدىن باشقا جايلارنىڭكى ئۆزىدە تېشىلگەن، يەنى تۆشۈكنىڭكى ئۆزى يوغان، يەنى تۆشۈك دەيمىزغۇ بىز. ئۆڭكۈر، يەنى ئۆڭكۈر دېگەن. ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئا تەرەپتىن ما تەرەپكە ئۆتىدىغان تۆشۈكنىڭ ئۆزىنى ئەرەبچە تىلدا نېمە دەيدۇ؟ نەپەق دەيدۇ. نەپەق، مەسىلەن، بىز بارغان ئەرەبىستاندا بار، نەپەق مەلىك ئابدۇلمەلىك، ئابدۇلئەزىز، يەنى ئابدۇلئەزىزنىڭكى نەپەقىسى، يەنى تۆشۈكى دەپ. يەنى ئوتتۇرىدا بىر پاسىل بار. ئەمما بۇ ئا تەرەپكىمۇ ئۆتىدىغان، ما تەرەپكىمۇ ئۆتىدىغان نېمە ئۇ؟ يولنىڭكى ئۆزىنى تېشىپ، بۇنى نەپەق دەيدۇ. يەنى ئۇ ئايزىرىپ ئۆتۈپ كېتىدۇ، يەنى توسالغۇ ئۆتۈپ دېگەن بۇ لۇغەت مەنىسىچۇ بۇ بولىدۇ. ئەمدى نەپەقنىڭكى شەرئىي مەنىسى ۋە ئۆرپ-ئادەت مەنىسى بار. ھەم شۇنىڭدەك بىزنىڭكى مىللىي ئۆرپ-ئادەت مەنىسىمىز بولىدۇ. ئەمما شەرئىي مەنىسى نېمە؟ مەن ھەدىس دېگەندەك. ئۆرپ-ئادەتتىچۇ؟ ئۆرپ-ئادەتتە، مەسىلەن، ئىسلامىي ئۆرپ-ئادەتتىكى ئۆزىدە بۇ ئىككى. بىرسى ئېتىقادىي نىپاق، يەنى ئېتىقادىي تەرەپتە مۇناپىق، يا رەسمىي كاپىر بۇ. ئەمما زاھىرىي مۇسۇلمان دەۋاتسىمۇ. يەنە بىرسى ئەمەلدە مۇناپىق. ئەمەلدە مۇناپىق قاۋۇ. يەنى بىر ھەقىقىي مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا نېمە دېگەن بولسا، شۇنداق قىلىش كېرەك. شۇنداق قىلىش كېرەك. يالغان گەپ قىلماسلىق كېرەك. ۋەدىسىچۇ تۇرۇش كېرەك. خىيانەت قىلماسلىق كېرەك. ئوغرىلىق قىلماسلىق كېرەك. مانا خەقنى تىللىماسلىق، بۆھتان چاپلىماسلىق كېرەك. ئەمدى بۇ ئادەمنىڭ قەلبى رەسمىي ئاللانىڭ بىر بار ئىكەنلىكى، يەنى ئىمانغا مۇستەھكەم. لېكىن بۇ ئادەمنىڭكى ئەمىلىچۇ؟ ئاشۇ مۇستەھكەم بولغاندىكىن، مۇستەھكەملىككە ئاساسەن بۇ ئادەم زاھىرىدىمۇ شۇنداق بولۇشى كېرەك. لېكىن ئۇ نېمە بولدى ئۇ؟ ئۇنىڭكى مۇخالىپەتچىلىك قىلىپ قالدى. يەنى نىپاق دېگەن، يەنى شەرئىي نېمىدە، ئۆزى يوشۇرغان نەرسىنىڭكى قارشىسىنىچۇ قىلىش. يەنى ئەمەل بىلەن ئۇ ئادەمنىڭكى ئېتىقادى نېمە ئۇ؟ بىر-بىرىگە زىت دېگەن گەپ بولىدۇ بۇ. يەنى ھەقىقىي نېمە؟ ئەمدى ئۆرپ-ئادەت، شەرئىي بىزدىكى ئۆرپ-ئادىتىدە، يەنى ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسىدە ئېتىقادىي تەرەپتىن مۇناپىق، يەنە بىرسى ئەمەلىي تەرەپتىن بولغان نېمە ئۇ؟ مۇناپىق. ئەمەلىي تەرەپتىن بولغان مۇناپىقكى، بۇ ئادەم مەن مۇسۇلمان دەيدۇ، مۇئمىن دەيدۇ. ئۇنداق دېگەندىكىن ئېتىقادىغا مۇۋاپىق، كۆڭلىدە، روھىي دۇنياسىدا نېمە بولسا شۇنى قىلىمەن دېمەي، قىلماي، ئۇ ئادەم ئېتىقادى بىر خىل، ئەمەلىيىتى بىر خىل بولغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولدى؟ مۇناپىقچۇ بولغان بولدى. بۇ ئەمدى بۇ ئۆرپ-ئادەتتە. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇر ئۆرپ-ئادىتىدە مۇناپىق دەيدىغان نېمە بار؟ يەنى مىللىي مۇناپىق، جاسۇس، خائىن دەيدىغان بۇ بىر خىل ئاتالغۇچۇ بار. ئەمدى بۇمۇ نېمە ئۇ؟ ئۇمۇ شۇ مەنىنى ئاساس قىلىدۇ. ئۇ ئۆزى ئۇيغۇر مىللىتى تۇرۇپ، ئۇيغۇرچە سۆزلەپ، ئاتا-ئانىسى نېمە؟ ئۇيغۇر. مۇسۇلمان. مانا مۇشۇنداق تۇرغۇن بۇ ئۆزىنىڭكى، ئاشۇنىڭكى ئۈچۈن، مەنپەئەت ئۈچۈن خىزمەت قىلماي، ئېتىقادىم مەن ئۇيغۇر، ۋاي مەن مۇسۇلمان دېگەندىن كېيىن، بۇنى ئاپىرىپ ئۇنىڭكى مەنپەئەتىنى نېمە قىلىدۇ؟ كاپىرلارغا ساتىدۇ. يەتكۈزىدۇ خەۋەرلىرىنى. بۇ نېمە ئۇ؟ مىللىي مۇناپىق، يەنى خائىن ياكى جاسۇس. مانا بۇ ھەر نېمىنىڭكى نېمىسىدە خائىن دېگەنلىكنىڭكى ئۆزىدىمۇ مۇناپىق يېقىن، ئەمما جاسۇس كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى قارشى تەرەپتىكى دۈشمەنگە رەسمىي ئۇنى خىزمەت قىلىدۇ. ئۇقۇپ تۇرۇپ ئۇنى مائاش ئېلىپ، نېمە قىلغاندىن دەيمىز ئۇنى، ئۇنى خىزمەت قىلدۇرىدۇ ئۇ. ئاندىن كېيىن بۇ جاسۇس دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. خائىن دېگەن گەپنىڭكى ئۆزى مانا شۇ مۇناپىققا يەنە ئوخشاش بولۇپ خىيانەت قىلىدۇ. خىيانەت دېگەن، يەنى ئۆزىنىڭكى ئاشۇ مىللىتى ۋە ۋەتىنىنىڭكى ئۆزىگە، مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتىنىڭكى زەرىرىگە، دۈشمەنگە خىزمەت قىلىپ، ئۇنىڭكى مەغلۇپ بولۇشى ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ھەرىكەتچۇ قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ خائىن. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇناپىق دېگەن نېمە ئۇ؟ ناھايىتى نېمە ئۇ؟ خەتەر. شۇڭا خەتەر ئۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ پۇسۇق ۋە ئۇنىڭدىن باشقا گۇناھ مەسىيەت قىلىشتىن، شۇنىڭدەك مۇشۇنداق مۇناپىق بولۇپ قېلىشتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ داۋاملىق ئاللادىنچۇ پاناھ تەلەپچۇ قىلدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى دەيدۇ. مانا بۇ يۇقىرىقى ھەدىسكە نېمە ئۇ؟ ئەتىپ بولغان بولدى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايەتۇل مۇناپىقى سالاسۇن. مانا ئايەتۇل مۇناپىقى مۇزاپ، مۇزاپ ئىلەيھ مۇبتادا، سالاسۇن نېمە ئۇ؟ خەبەر. زادە مۇسلىمۇن دېگەن نېمە؟ جۈملە مۇتەرىزە. مانا مۇناپىقنىڭكى ئالامىتى. مۇناپىق بىر گەپ، ئالامەت بىر گەپ. بۇنى ھەممىمىز بىلىمىزغۇ بۇنى ئەمدى. يەنى مۇناپىق بىر گەپ، ئالامەت بىر گەپ. يەنى مۇناپىق بولغان كىشىنىڭكى ئۆزى، بۇ نېمە مۇناپىق، نېمە ئۇ باشقا. ئۇنى بىلدۈرىدىغان باشقا بىر ئالامەت بەلگىسى بار. بىز شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن، ھە، بۇ مۇناپىقكەن دەيمىز. ئەينەن مۇنداقچۇ دېگىلىچۇ بولمايدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، ما يەردە دەيدۇ، مۇناپىقنىڭكى ئالامىتى ما يەردە ئۈچ دەيدۇ. ما يەردە ئەمدى، يەنە بىر يەردە ئەمدى ئايەتۇل مۇناپىقى. مۇناپىقنىڭكى ئالامىتى، ئالامەتلىرى دېمەي، بۇ نېمە ئۈچۈن ئايەت دەپ مۇپرەت كەلتۈرىدۇ دېسە، چۈنكى بۇ مۇناپىقنىڭ ئالامىتى بولغان ئايەت نېمە ئۇ؟ جىنس. جىنس بولغاندىن كېيىن بۇ لەپزىدە بىر بولسىمۇ، لېكىن مەنىدە كۆپلۈك بولغاندىن كېيىن مۇناپىقلارنىڭكى قانچە بولدى؟ ما ھەدىستە ئۈچ بولدى، يەنى مۇناپىقلارنىڭ ئالامەتلىرى دېيىش كېرەك. ئەمما ئۇنداق دېمەي، ئايەتۇن دېيىشنىڭكى ئۆزى، بۇ يەردە نېمە ئۇ؟ ئىسىم جىنس، يەنى جىنس بولغاندىن كېيىن، ئاشۇ ئايەتنىڭ ئىچىدىكى ھەممە نەرسىنى ئۆز ئىچىگە ئالغاندىن كېيىن، ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ. ئەمدى ئەل مۇناپىق. بۇ يەردىكى ئېلىپلام نېمە دەيدۇ ئەمدى؟ مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە بۇ مۇناپىق بەك خەتەر بولغان بولغاندىن كېيىن، ئالىملىرىمىز مۇشۇ ھەدىسكە كەلگەن ۋاقىتتا ناھايىتى جىق توختىلىدۇ. بۇ يەردە مۇناپىق، بۇ يەردىكى ئېلىپلام، نېمە ئېلىپلام؟ يەنى مۇناپىقنىڭكى ئالامىتى دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا يۇقىرىقى تۆۋەندە ئۈچ نەرسىنىڭ ئۆزى، مەن مۇئمىن، مەن كامىل مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئۆزىدىمۇ ئاشۇنداق يالغان گەپ قىلىپ قالىدىغان، ۋەدىسىگە تۇرمايدىغان، ئاشۇنداق ئاز-تولا خىيانەت قىلىپ قالغان بىر ئادەم بولىدۇ. ھەتتاكى سەلەپلەرنىڭكى ئىچىدە چىققان شۇ كاتتا ئالىملارمۇ شۇنداقچۇ دەپ كەتكەنكەن. مەندىمۇ بۇ بار، مەن قانداق قىلامەن؟ دەپ. بىزغۇ زادى شۇ ئادەتتىكىدەك ئىش بولۇپ كەتتىغۇ ھازىر. ھېلى ۋەدىسى ئاغزى چىققان گەپنى بىلمەيدىغان، ھوشسىز، يەنى ئاڭسىز، سېزىمى يوق. ھازىر چىققان گەپ ھازىر ئىگە بولمايدىغان، ئىگە ئۇقمايدىغان. ئەمما ئۆزىنىڭ مەنپەئەتى كەلگەن ۋاقىتتا بەك ھوشيار. ئەمما ئاغزى چىقتى، چىققان گەپنىڭكى ئۆزى ئەقىلدە ئويلىنىپ دېيىلىدىغان گەپ. ئۇنى قەتئىي ۋاپا قىلمايدۇ. نېمە دېدى، ئۇنى ئۇقمايدۇ. مۇشۇنداق ھالەتتە بولۇپ كەتتى بۇ ئادەملەرنىڭكى ئۆزى. شۇ سەلەپلەرنىڭكى دەۋرىدە، مەسىلەن، ئىمام مۇقاتىل رەھمەتۇللا ئەلەيھ شۇنداق دەپ كېتىپتىكەن. يەنە ئۇنىڭدىن باشقا جىق ئالىملار شۇنداق دەپتىكەن. كىم مۇناپىقتىن خالىي قېلىپ قالىدۇ يا دەپ شۇنداق ئۆز ئىچىدىن. يەنى ئىنسان دېگەن ھەممىسى نېمە ئەمەس، ئۇ پەرىشتە ئەمەس. تۈپتۈز ھېچقانداق گۇناھدىن نېمە خالىي بولىدىغان بىر ئادەمچۇ يوق. كۇللۇ بەنى ئادەم خەتتا ۋە خەيرۇ خەتتائىن نېمە تەۋۋاب دېگەن نېمە بار؟ ئەسەر بار. ھەر قانداق ئادەم نېمە قىلىدۇ؟ خاتا قىلىدۇ. مەيلى ئۇ پەرىشتەدىن باشقا، نېمە، پەيغەمبەردىن باشقا. مەيلى كاتتا ئەۋلىيا مۇنداق بولۇپ كەتسە، خاتالىقچۇ بولىدۇ. ئۇنداق بۇ پاكىز ئادەمچۇ يوق. شۇڭا ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، ئەگەر سىلەر گۇناھ قىلمىساڭلار پەرزەن، ئاللا تائالا سىلىنى يوق قىلىۋېتىپ، ئۇنىڭدىكى گۇناھ قىلىپ، تەۋبە قىلغان ئادەمنى مەن ئەكېلىدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسى بار. بۇ يەردە ئېلىپلامنىڭكى ئۆزى دەيدۇ بەزى ئالىملار، جىنس، يەنى ئاۋەتى دېگەندەك، يەنى جىنسى مۇناپىق. يەنى مۇناپىق دېگەن كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئالامىتى دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مەيلى كۇپۇرنى بىلدۈرىدىغان مۇناپىق يا ئەمەلىي جەھەتتە بولغان مۇناپىقنىڭكى ھەممىسى مۇشۇنى بىلدۈرىدۇ، بۇ ئىشتىراك. يەنى نېمە ئۇ؟ ھەممىسى مۇشتەرەك، يەنى ئورتاق. بۇ ئەمەلىي تەرەپتىمۇ شۇنداق، ئەنە ۋەدىسىگە، يەنى ئۆزىنىڭكى ئەسلى تېگىدىكى نەرسىنىڭ خىلاپىنى دەيدۇ. يەنى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ھەقىقىي كاپىر مۇناپىقمۇچۇ ئاشۇ دەيدۇ، دەيدۇ بەزى ئالىملار. يەنە بەزى ئالىملار ئەل مۇناپىقتىكى بۇ يەردىكى ئېلىپلامنىڭكى ئۆزى بۇ ئەھدى خارىجى. يەنى ئەھدى خارىجىكى، يەنى نېمە ئۇ؟ زېھنىي. يەنى ئەھدى زېھنىي دېگەن، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدىكى نېمە؟ مۇناپىقلار دېگەن گەپ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋرىدىكى ھېلىقى مۇناپىقلار دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھېلىقى سىلەر بىلىدىغان ھېلىقى مۇناپىقلارنىڭكى بەلگىسى دېگەن گەپ. مەن ئىسمىنى دەپ بەرمەيمەن سىلەرگە. ئەمما ھېلىقى مۇناپىق بار زادى جەمئىيىتىمىزدە. ئۇنداق بولغاندىكىن مۇ مۇناپىقنىڭكى بەلگىسى نېمە؟ مانا مۇشۇ دېدى ئەمدى. مانا مۇشۇ تۆۋەنكى ئۈچ نەرسە دېدى. ھازىرچۇ؟ ھازىر مۇناپىق نېمە ئىكەن؟ ھازىرقى مۇناپىق قانداق مۇناپىقلار بار؟ ھەتتا پەرز ئەھكاملارنىڭكى ئۆزىنىمۇ قىلمايدىغان مۇناپىقلار بار. ناماز ئوقۇمايدۇ. روزا تۇتسا تۇتۇپ قويىدۇ يىلدا بىر قاتار. زاكاتقۇ بەرمەيدۇ. ھەيچۇ قىلسا قىلىدۇ، بولمىسا يوق. ياخشىنى قىلمايدۇ. بۇ مۇناپىقلار ھازىر مانا مىللەتنىڭ بېشىغا چىقىۋېلىپ، مەن ئانداق، مۇنداق دەپ، ئۆزىنىڭ كىچىككىنە بىر نەرسە بېرىپ قويدۇم دەپ، مۇشۇنداق دېسە بېشىغا كۆتۈرۈپ بۇ مىللەت شۇ نىپاق، مۇناپىقلارنىڭكى ئۆزىنى، ھەتتاكى ئوپئوچۇق ھاراق ئىچىدىغان، ھەتتاكى مۇشۇ ئىسلام دىنىغا ھاقارەت قىلىدىغان، كەمسىتىدىغان مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى قانداق قىلىۋاتىدۇ ھازىر؟ شۇ ھالەتكە بېشىغا ئەچىقىۋاتىدۇ. ئۇنىڭ گېپىنى ماقۇل دەپ ئاڭلاۋاتىدۇ. لېكسىيە سۆزلەر سۆزلىتىۋاتىدۇ. بۇنىڭ بىلەن ئۇنىڭكى ۋۇجۇدىدا چىرمىشىپ كەتكەن ئۇ نەرسىنىڭكى پۇرىقى بۇ ئادەمنىڭ ئاغزىدىن چىقىپ، بۇ يەردىكى ئوبدان ئادەمنىڭ قۇلىقىغا كىرسە، ئۇ گەپ قانداق بولىدۇ ئاندىن؟ ئۇ ئادەم ئوخشاش، شۇنىڭغا ئوخشاش، ھە، دەپ ئاندىن كېيىن ئۇمۇ شۇ تەرەپكە ماڭىدۇ، مايىل بولۇپ قالغان گەپ. شۇنىڭغا ھەقىقىي ئادەم قالمايدۇ. يەنى قاراپ باققىن، ھەر كاززاپ، ھەر ساختىپەز، ھەر قويمىچىنىڭكى ئۆزى ھەممىسى بىلىپ، ئۆزلۈكىدىن، ئۆزلۈكىدىن مەن نېمە دەپ بېشىغا چىقىپ، مىللەتنىڭكى ئۆزىنى، داۋانىڭكى ئۆزىنى، ياخشى ئىشنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئالدىن توسۇپ، ئۇنىڭكى ۋەيران قىلىۋاتىدىغان، توسقۇنلۇق قىلىدىغان مانا مۇشۇنداق ئادەملەرچۇ بار. بۇنى نېمە دېيىش كېرەك ئەمدى بۇنى؟ مانا بۇ مۇناپىق ئەمدى، بۇ يالغان گەپ قىلىشقۇ ئادەمنىڭ زادى ئۇ نورمال. ۋەدىسى تۇرماسلىققۇ زادى نورمال بىر ئىش ئۇ. مۇنداق قورسىقى ئېچىپ كەتكەن چاغدا يېمەك يېگەندەك بىر ئىش. ئامانەتنى ئەسلى قويغىلى بولمايدۇ ئۇنىڭغا. ئۇنىڭدىن ئۆتە تېخى ھەقىقىي گۇناھ بولغان نەرسە نورمال ئېشىپ كەتكەن ئادەملەر. مانا مۇشۇنداق ئادەملەر نېمە بولۇپ كەتتى ھازىر؟ ئاۋۇپ كەتتى. بىز مۇشۇنى قاراپ ئۇ ئادەم مۇناپىق دېسەك نېمە ئۇ؟ بولىدۇ. مۇناپىق دەپ باققىلى قېنى، نېمە دەيدۇ ئۇنى ئوقۇپ. شۇڭا ما ئەل مۇناپىقتىكى ئېلىپلامنىڭكى ئۆزىنى، يەنى ئەھدى خارىجى بولۇپ، يەنى زېھنى. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىكى دەۋردىكى ھېلىقى مۇناپىقلار، يەنى تۆۋەندە ئوقۇلىدۇ. مۇناپىقنىڭكى ئەسلى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زامانىدا بارتى، كېيىنچۇ يوق، يا قىلىش ياكى نېمە بار، ئىسلام بار دېگەن ئاشۇ تۆۋەنكى ئاخىرىدىكى ھەدىستە بار. مانا شۇنىڭغا ئاساسەن بۇ مۇناپىقنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بارتى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتى ئىككى. بىرسى مەككە ھاياتى، يەنە بىرسى مەدىنە ھاياتى. مەككىدە ھاياتى ۋاقتىدا نىپاق يوق، مۇناپىق يوق. يا مۇسۇلمان بار، ياكى كاپىر بولىدۇ. ئوپئوچۇق. ئەمما مەدىنە ھاياتى كەلگەندىن كېيىن بۇ يەردە ئۈچ تۈرلۈك ئادەم بارلىققا كەلدى. بىرسى مۇئمىن، يەنە بىرسى مۇناپىق، يەنە بىرسى نېمە؟ جەمئىيەتنىڭ ئۆزىدە مۇشرىك. مانا ئوپئوچۇق ئۇ چاغنىڭكى ئۆزىدە. ئەمما مۇناپىقنىڭ ئۆزى ئوچۇق ئەمەس. بۇ ئۈچىنچى سىنىپ مۇناپىق بارلىققا كەلدى. نېمىشقا؟ مانا ئىسلام دىنىغا، مۇسۇلمانلارغا زىيانكەشلىك قىلىش ۋە ئىسلام دىنىغا ئۆچمەنلىك قىلىشتىن ئىبارەت بولغان، ھەقىقىي ئىسلام دىنىغا كىرمەي تۇرۇپ، مانا ئۇنى زىيانكەشلىك قىلىدىغان، باشقا يەرگە جاسۇسلۇق، خائىنلىق قىلىدىغان مۇشۇنداق بىر پىرقىلار نېمە كەلدى؟ مەۋجۇت بولۇپ كەلدى. ئەمدى بىزنىڭ رايونلىرىمىزمۇ شۇ. بىزنىڭ رايونلىرىمىزنىڭ ئۆزىدە، ۋەتىنىمىزنىڭ ئىچىدە بولغان چاغدا جەزمەن بۇ يەردە ئىككى، يا ئا تەرەپ، ما تەرەپ. كۆپىنچە ئادەم، يەنى ئىسلام دىن دەپ قىلىدۇ. ئەمدى ما ئەركىن دۇنياغا چىققاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئادەمنىڭكى ئۆزى مانا مۇشۇ شەكىلدە ئەسلى كەڭرىسى دۇنيادا بولىدۇ ئەمدى بۇ. شۇڭا بۇ مۇناپىق دېگەن گەپ ئادەتتىكى نېمە ئەمەس. بۇ ناھايىتى مۇھىم نەرسە. ئەمدى سالاسۇن، ئۈچ دېدى. مۇناپىقنىڭكى ئالامىتى، يەنى بۇ ئۈچ خىل نەرسە، مۇشۇ ئۈچ نەرسە، مۇشۇ مۇناپىقنىڭ ئالامىتى ئۈچ بولىدۇ، مۇشۇ ئۈچ بولىدۇ دېدى. ئۈچ. ئەمدى بۇ يەردە ما ھەدىستە ئۈچ، يەنە بىر ھەدىستە تۆت دېدى. بۇ نېمە دېگەن گەپ دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇناپىقنىڭكى ئالامىتى ئىكەنلىكىنى ۋەھىي ياكى تەجرىبە قىلىش ئارقىلىق مانا باشتا ئۈچ دەپ بىلگەن. كېيىن ئاندىن كېيىن تۆتىنچىسى نېمە قىلغان؟ قوشۇلغان، يەنى ئومۇمىيسى قانچە ئىكەن؟ بەش دانە ئىكەن. دېگەن گەپ بۇ يەردە نېمە قىلىدۇ؟ قىلىدۇ ئەمدى. بۇ يەردە ھەرگىز بۇ يەردە يەنە بىر ئۆلىمالىرىمىزنىڭكى، بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بۇ يەردە سان، مۇئەييەن سان مۇنھەسىرچۇ ئەمەس. يەنى ئۈچ دېگەن ئۈچلا بولمايدۇ. ياكى تۆت دېسە تۆتلا بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق دېگەنتى، ئەمما مۇناپىقنىڭ ئالامىتى جىق دېگەن گەپلىرىمۇ بار. ئەمدى ئىمام مۇسلىم، ۋە ئىن سامە ۋە ساللا ۋە زەئەمە ئەننەھۇ مۇسلىم دېسىمۇ. يەنى شۇ مۇناپىقنىڭكى ئالامىتى ئۈچ. ۋە ئەگەر چەندىكى، مانا ئىسلام دىنىنىڭكى ئەھكاملىرى ھەممىنى چوق قىپتۇ. قىپ، ناماز ئوقۇپ، ياخشى ئىشلار قىلىپ، مەسچىتكە بېرىپ، مۇشۇنداق ئىشنى قىپتۇ. شۇنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم ئىش بولغان، مانا ناماز ئوقۇش، روزا تۇتۇشنى تارتىپ چوق قىپتۇ. ۋە ئۇ ئادەم داۋا قىپتىكى، مەن مۇسۇلمان دەپ ئاشۇنداق قىلسىمۇ، مانا مۇشۇ ئۈچ خىل نەرسە ئۇ ئادەم تېپىلىدىكەن، بۇ ئالامەت بولغان بولىدۇ، بۇ مۇناپىق بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇناپىق بولىدۇ دېگەنلىكتىن قەلبىي مۇناپىق بولسا كاپىر ئەمدى ئۇ. كاپىردىن ئۆتە. ئەمدى بۇ يەردە شۇ ئۆلىمالىرىمىز بۇ يەردە بۇ قانداق گەپ دەپ شۇڭا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى شەرھلەشتە ئاجايىپ دىققەت بىلەن نېمە قىلىدۇ؟ شەرھلەيدۇ. بىز ئەمدى مۇناپىق ئىكەن دەپ كېتىپ قالىمىز. ئۇ ئۇنداق ئىش ئەمەس. ئەگەر مۇناپىق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى تۈگەشتى دېگەن گەپ ئەمدى. ئاندىن كېيىن ئىتتىپاق كەلدى دەيدۇ. ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، إذا حدث كذب. قاچانكى سۆزلىسە ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ يالغان سۆزلەيدۇ. يەنى سۆزلىدى دېگەن گەپ نېمە؟ بىر ئادەم بىر نەرسە سۆزلىگەن ۋاقتى ئۆزىدە، جەزمەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىر نەرسىنى ئۇقۇپ، ئۇنىڭدىن خەۋەر بېرىدۇ ئەمدى. خەۋەر بېرىدۇ. ئۇ ئادەم ئۇ نەرسە، ئەمەلىيەتتە بولغان نەرسىنىڭكى ئۆزىنى ئېلىپ، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاغزىدا دەيدۇ. دېگەندىن كېيىن دېگەن نەرسىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ يالغان. خەۋەر بېرىشى يالغان خەۋەر بېرىدۇ. يەنى بىر ئىش ئاق بولغان بولسا يا قىلمىغان بولسا، قارا ياكى قىلدى دەپ نېمە قىلىش، ئۇنى خەۋەر بېرىش. مانا بۇ نېمە ئۇ؟ مۇناپىقنىڭكى ئالامىتى. ئەمدى بۇ يەردە بۇ ئىزانى كەلتۈرۈش نېمىسى دەيدۇ، ھەممىمىزگە مەلۇم ئىزادا تەھقىق. يەنى مۇشۇنداق ئىش ئەمەلىيەتتە رەسمىي بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇناپىق بولىدۇ. يەنى بۇ يەردە مۇناپىق بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى مۇناپىق جەزمەن مۇشۇنداق قىلىدۇ دېگەن گەپ. جەزمەن. ئەمدى بۇ ئادەتلىنىپ كەتتى دېگەن گەپ. ئەگەر بۇ مۇناپىقنىڭكى بۇ ئادەمنىڭ ئۆزى داۋاملىق مۇشۇنداق گەپ قىلىپ، گەپ قىلىپ، گەپ قىلىپ، ئاشۇ خەۋەر، يالغان گەپنى قىلىۋەرسە، بۇ ئەمەلىي نىپاقنىڭكى ئۆزى ئېتىقادىي نىپاققا نېمە قىلىدۇ؟ ئاپىرىدۇ. ئەمما مۆمىن دېگەن ئادەم بەزىدە خاتا گەپ قىلىپ، بەزىدە يالغان گەپ قىلىپ قويىدىغان ئاندا-مۇنداچۇ ئىشلىرى بار. بۇ ئۇنىڭدا نېمە ئۇ؟ مۇستەسنا دەيدۇ ئەمدى. بۇ يەردە داۋاملىق ئادەتلىنىپ كەتكەن دەيدۇ ئەمدى. يەنى ھەقىقىي مۇناپىق نېمە قىلساق. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، قاچانكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ۋەدە قىلسا، مۇخالىپەتچىلىك قىلىدۇ، يەنى ۋاپا قىلمايدۇ، ئۇ ئادەم شۇ ۋەدىسىگە نېمە قىلمايدۇ؟ ۋاپا قىلمايدۇ. يەنى بىر ئادەم ۋەدە قىلدى. ۋەدە قىلىپ، ما سائەت كۆرۈشىمىز، مانداق قىلىشىمىز، جۇمۇڭلار دەيدۇ. جۇمۇڭلار دېگەندىن كېيىن ئادەمنىڭكى ئۆزى ئاش سورۇندا بار، ئاش مەجلىستە بولغان ۋاقتىمىزدا ئاۋازىدا ماقۇل دېدى. ياكى ئۇ ئادەم ئۇ يەردە بولمايدۇ دېمەي، ئۇ چاغنىڭكى ئۆزى نېمە بولدى ئۇ ئادەم؟ شۈك تۇردى. مانا شۈك تۇرۇشنىڭكى ئۆزىمۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسى دېگەندەك رىزا بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇمۇ شۇنى قوشۇلغان بولدى. مانا شۇنى قوشۇلۇپ تۇرۇپ، ۋەدە قىلىپ، ماقۇل دەپ كاللىسىنى لىڭشىتىپ ئاغزى دېمىسىمۇ، مانا ئاشۇ دېگەننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن بۇ ۋەدە بولىدۇ. ئاغزى چىققان گەپ ناھايىتى مۇھىم. مانا يۇقىرىدا ھەدىس دېيىلدى. ئۇ ئادەتتىكى نەرسە ئەمەس. مانا ئۇنى نېمە قىلىدۇ؟ ۋاپا قىلمايدۇ. يەنى ئۇ ئادەم شۇ گەپنىڭ ئۆزىدە مانا ۋاپا قىلىش ئىمكانىيىتى بار. ئۇ ھېچقانداق شارائىت ئۇنى توسقۇنلۇقچۇ قىلمايدۇ. ھەممە نەرسە قىلىش ئىمكانىيىتى بار تۇرۇقلۇقى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇنى ۋاپا قىلمايدۇ. دېگەن ئىشقىچۇ قىلمايدۇ. ئەمما ئۇ ئادەم ۋاپا، ۋەدە قىپتىكەن. مانا تاسادىپىي ئىشلار يۈز بەردى. توسقۇنلۇق قىلا يا قىلالمىدى. ئەمما قەلبىدە بار. ئۇنداق بولسا بۇنىڭ ئىچىگە نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. ئاشۇ ۋەدە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە كۆڭلىدە بىلىدىكەن، مەن بۇ ئىشنى قىلمايمەن، ئاغزىمنى تاپقان قىلمايمەن دېگەن مۇناپىق ئەمدى. ۋە قاچانكى، ئۈچىنچى ئالامەت، قاچانكى ئەمىن، ئۇتۇمىنە، ئۇتۇمىنە، ئۇتۇمىنە دېگەن ئۇپتىلە بابىدىن چىققان ئەمىنە يەئمەنۇ، پېئىل بۇ. يەنى جۇئىلە ئەمىنەن دېگەن گەپ. قاچانكى ئەمىن قىلىنسا ئۇ ئادەمنى، نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ بىر خاتىرجەم، تىنچ ئادەم. پۇللۇق قىلىپ قويسام، ما ئىشنى ما ئادەمگە دېسەم، ما گەپنى ما ئادەمگە دېسەم، يېيىۋاتمايدۇ. پۇللۇق قىلىپ قويسام، يېيىۋالمايدۇ. ئەينەن قانداق قىلسام شۇنداق قىلىدۇ. مانا ما ئادەمگە مەن ما ئىشنى تاپشۇرسام، ئا ئىشنى قىل، ما ئىشنى قىل دەپ ۋەزىپە تاپشۇرسام، يا ئۇنى قىلسام، بۇنى قىلسام، بۇ ئادەم شۇ پېتى قىلغان ئادەم بۇ. ئۇنىڭكى قارشىلىقىنىچۇ قىلمايدۇ دەپ ئاشۇنداق قىلىنسا، ئۇ ئادەم نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ خىيانەت قىلىدۇ. خىيانەت قىلىپ، مانا ئاشۇ ئىشنىكى ئەينەن شۇنداق دېگەن بويىچە ئۇ ئادەم قىلماي، ئاشۇ پۇلنىچۇ يېۋالىدۇ. ما ۋەزىپە ياكى مەسئۇلىيەتنىڭ ئۆزىنى شۇ بويىچە توغرا بىر شەكىلدە ئادا قىلمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۆزىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن شۇ لايىقىدا مانا ئىش قىلماي، مەنپەئەتى ئۈچۈن پايدا ئالىدۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە ئۇ؟ مۇناپىق. مانا مۇشۇنى قاراپ سىلەر ئۇ ئادەم مۇناپىق ئىكەن دەپ بىلسەڭلارچۇ بولىدۇ دەيدۇ. مۇناپىق بولۇپ قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولدى دەمدۇ؟ ھەقىقىي ئېتىقادىي تەرەپتىن مۇناپىق بولغان ئادەمنىڭ زادى مۇشۇنداق. ئەمما ئەمەلىي تەرەپتە بولغان نېمە ئۇ؟ مۇناپىق مۇشتاق بولىدۇ. ئىككىسى بۇ تەرەپتە نېمە؟ ئوخشاش. چۈنكى ئەمەلىي تەرەپتە بولغان مۇناپىق ماۋۇ يەردە دېگەندەك، مۇشۇ ئۆزىنىڭ ئېتىقادىنىڭكى زىتىنى قىلىپ قويدى ئەمدى. ئۇ ئاغزى چىققان گەپكە ئەينەن قىلىش كېرەكتى. ھە، ۋەدە قىلسا ئەينەن قىلىش كېرەكتى. بۇ مەنىدە يوشۇرغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇنىڭكى زىتىنى، قارشىسىنى ئۇ ئادەم قىلدى. يەنى نىپاق دېگەن شۇ. نىپاق دېگەن نېمە؟ كۆڭلىدە كۇپۇرنى يوشۇرۇپ، ئۇنىڭكى زاھىرىدا ئۇنىڭكى زىتىنىچۇ قىلىدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسى شۇ. ھەممىسىنى ئۇ ئادەم نېمە قىلماقچى؟ يالغان گەپ قىلغان ۋاقتىدىكى ئۆزىدە، مانا ئاشۇ قانداق قىلغان گەپ سۆزلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، كۆڭلىدە ئەمەلىيەتتە نېمە بولسا شۇنى دېيىش كېرەكتى. لېكىن ئۇنىڭكى تەتۈرىنى دېدى، ئۇ نېمە بولدى؟ ئەنە نىپاقنىڭكى ئالامىتى بولدى. ئەنە بۇنىڭكى ئىچىدىكى ئەڭ ئاساس ھەممىسى نېمىگە مەركەزلىشىدۇ ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە؟ يالغانچىلىققا. چۈنكى مۇناپىقلارنىڭكى ئەسلى تەبىئىتى نېمە ئۇ؟ يالغانچىلىق قىلىش. قالغانلىرى ئۇنىڭكى ئېتىبارىي جەھەتتىن ۋەدە قىلسىمۇ يالغان، ئەمدى ۋەدە ئاغزى چىقتى ئەنە. ئەمىن دەپ سانالسىمۇ ئەمەلىيەتتە ھېلىقى سىز ئەمىن جۇمۇڭ دەپ مۇنداق قىلىپ بولمىسىمۇ، لېكىن بۇنىڭكى ئاساسىي نېمىلىرى يالغانچىلىق. شۇڭا يالغانچىلىق بىلەن ئىمان بىر ئادەمگە نېمە كەلمەيدۇ؟ بىر ئادەمدە بولمايدۇ دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بار؟ ھەدىسى بار. مۇشۇ شەكىلدە. مۇئمىن يالغان گەپ قىلمايدۇ. بۇ ئېنىق. پەيغەمبەر ئەلەيھىسسالام نەچچە يەردە ھەدىسى بار. ئانداق بولغاندىن كېيىن مۇئمىن ھازىر نېمە قىلىۋېتىپتۇ؟ گەپنىڭكى ئۆزى، راست گەپ تاپالمىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، يالغان گەپ تاپالمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە راست گەپ قىلدى ئەمدى. مۇشۇنداق بىر جەمئىيەت ياشاپ كەتتۇق. بىزنىڭكى ئەخلاقىمىز مۇشۇ دەرىجىگە نېمە قىلدى؟ باردى ئەمدى. وعن عبد الله بن عمرو رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أربع من كن فيه كان منافقا خالصا، ومن كانت فيه خصلة، ومن كانت فيه خصلة منها كانت فيه خصلة من النفاق حتى يدعها. إذا اؤتمن خان، وإذا حدث كذب، وإذا عاهد غدر، وإذا خاصم فجر. متفق عليه. ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تۆت خىسلەت بار. كىمكى بولسا شۇ تۆت ئىش ئۇ ئادەمدە بولسا، بولىدۇ، ئۇ ئادەم خالىس مۇناپىق بولىدۇ. ۋە بىر ئادەمكى بولسا، شۇ ئادەمدە بىر خىسلەت بولسا شۇ تۆتتىن، بولىدۇ، شۇ ئادەمدە نىپاقتىن بىر خىسلەت، يەنى بىر قىسىمچۇ، بىرسىچۇ بولىدۇ، نىپاقنىڭ بىر پارچىسى بولىدۇ. ھەتتاكى تەرك ئەتكەي ئۇ ئادەم شۇ خىسلەتنى، دەيدۇ. قاچانكى ئەمىن قىلىنىپ بەكىتىلسە ئۇ ئادەمنى خىيانەتچۇ قىلىدۇ. يەنى ئەمىن بۇ ئادەم، تىنچ ئادەم دەپ ئاشۇنداق بىلىنسە، ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ خىيانەتچۇ قىلىنىدۇ. قاچانكى سۆزلىسە ئۇ ئادەم يالغانچىلىق قىلىدۇ. قاچانكى ئەھدى بېرىشسە بۇ ئادەم خىيانەت قىلىدۇ. ۋە قاچانكى ئۇرۇشۇپ قالسا ئۇ ئادەم چېكىدىنچۇ ئاشۇرۇۋاتىدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى ۋە ئەن ئابدۇللا، يەنى ئەمرىن دېگەن ھەدىسنىڭكى ئۆزى مانا يۇقىرىقى ھەدىسكە نېمە ئەتفى. ئەمدى بۇ يەردە ئەربەئۇن دېدى، بۇ مۇبتىدا بولدى. مەن كۇننە فىھى، ئۇنىڭكى نېمىسى ئۇ؟ جۈملە خەبەر بولغان بولدى. ئەربەئۇننىڭ ئۆزى نەكىرە بولسىمۇ، لېكىن تەخەسسۇسنىڭكى جەھىتىدىن، يەنى خىسلەتۇن دېگەن ئايەتتە نېمە بار؟ مانا سۈپەت بار. شۇ سۈپەتنىڭ جەھىتىدىن تەخەسسۇسقا ئايلىنىپ، خاسلىققا ئۇ مۇبتىداچۇ بولدى. ئاندىن كېيىن مەن دېگەن نېمە ئۇ؟ پېئىل شەرت، يەنى ھەرپ شەرت، ئىسىم شەرت بولىدۇ. كۇننە ئۇنىڭكى پېئىل شەرت بولىدۇ. كۇننە دېگەن ئۇنىڭكى جەمئىيسى، جەمئىي بولدى. كانە يەكۇنۇ كۇننە. بۇ ئەپئال ناقىسە. كانە، كانا، كانۇ، كانەت، كۇننە. مانا. كۇننەدە بۇ يەر جەمئىي كەلتۈرۈشى، چۈنكى ئەربەئۇن. بۇ يەر نېمە بولغاندىكىن، ئۇ جەمئىي بولغاندىكىن، ئۇنىڭ تەھتىدىكى زىمىر ئەربەئۇنغىچە يانىدۇ. مۇناپىقەن خالىسەن دېگەن بۇ كانىنىڭكى نېمىسى ئۇ؟ شەرتنىڭكى جازاسى. بۇ ئەپئال ناقىسنىڭكى خەبىرى بولغان بولدى، ئۇنىڭ تەھتىدىكى زىمىر پائىل، ئىسمىسى بولغان بولدى. ۋاۋ ئىستىناپ دەيمىز. مەن دېگەن ئىسىم شەرت، كانە پېئىل شەرت، كانە ئەپئال ناقىس، بىھى خەبىر مۇقەددەم، خىسلەتۇن ئۇنىڭ ئىسمىسى. مىنھۇننە جار مەجرۇر مۇتەئەللىقى مەھزۇپ. كانەت ئۇنىڭكى نېمىسى، ئۇنىڭ جازاسى بولغان بولدى. ئەمدى ما ھەدىستىمۇ ئەمدى ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۆت نەرسە بار. تۆت خىل بىر ھالەت بار. شۇ تۆت خىل ھالەت بىر ئادەمدە بولسا، خالىس مۇناپىق بولىدۇ. يەنى تۆت نەرسىنىڭ ھەممىسى بىر ئادەمدە تېپىلىپتۇ، ئۇ چاغدا 100% مۇناپىق. 100% مۇناپىق. ئۇ چاغدا ئېتىقادىي تەرەپتىن مۇناپىق دېگەن گەپ ئەمدى. بىر ئادەمكى ئۇنىڭدا، شۇ ئادەمدە شۇ تۆت نەرسىنىڭ ئىچىدىن بىرسى تېپىلىپتۇ. يا يالغان گەپ قىلىدىكەن، يا ۋەدىسىدە تۇرمايدىكەن، قالغىنىچۇ ئۇنداق قىلمايدىكەن. ئاشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمدە شۇ نىپاقنىڭكى بىر پارچىسى بولىدۇ ئۇ ئادەمدە، دېدى ئەمدى. دەپ، ھەتتاكى بۇ ئادەم ئۇنى تەرك ئەتكەن. ئاندىن تەرك ئەتسە، ئۇ چاغدا نىپاق ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىن چىقىپ كېتىپ قالىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ. بۇ يەردە قارىغان چاغدا ئۆزىدە بۇ ھەدىسنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ ئەمەلىي نىپاق. يەنى ئەمەلىيەتتىكى نېمە ئۇ؟ نىپاق قەلبىيچۇ ئەمەس. بىرىنچىسى، قاچانكى ئەمىن دەپ سانالسا، ئۇ ئادەمنى ئەمىن دەپ بەكىتىلسە، تىنچ ئادەم، خاتىرجەم ئادەم بۇ دەپ بىلىنسە، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ خىيانەت قىلىدۇ. ۋە قاچانكى سۆزلىسە، يالغانچىلىق قىلىدۇ. ۋە قاچانكى ئەھدى قىلسا، ئاھەدە، يەنى ۋەدە قىلسا، يەنى بىر ئادەم بىلەن ۋەدە قىلىشىپتۇ. ۋەدە قىلىش نېمە قىلىدۇ؟ غەدەرە، خىيانەت قىلىدۇ. شۇ قىلغان ئەھدىسىگە، چىڭىتقان ئاش گەپنىڭكى ئۆزىگە شۇ پېتىم ئەمەلچۇ قىلمايدۇ. قاچانكى خاسەمە، ئۇرۇشۇپ قالسا، گەپ تالىشىپ قالسا، ئەمما مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم نورمالدا ئۆز ئوتتۇرىسىدا مەسىلەن گەپ تالىشىش، مۇنداق بىر ئىشلارچۇ بولىدۇ. بولۇشقان ۋاقىتتا ئۆزى قانداق قىلىدۇ؟ پەجەرە. ھە، ناھايىتى بۇزۇقنى قىلىدۇ، بۇزۇۋاتىدۇ. ئۇرۇشقان ۋاقىتنىڭ ئۆزىدە، گەپ تالىشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەردە نورمال نېمە قىلماي، ئۇنى ئاپىرىپ قانداق قىلىدۇ؟ چېكىدىن ئېشىپ، پەجەرە دېگەن پۇسۇق. يەنى چېكىدىن ئېشىپ، ئاغزىنى بۇزۇپ، تىللاپ، ۋاي دەپ ئاغزى ئاغىلالمايدىغان مۇشۇنداق نېمىنى قىلىدۇ، گەپلەرنىچۇ قىلىدۇ. مانا مۇشۇ تۆت خىسلەت، مۇشۇ تۆت ئىش مۇناپىقنىڭ نېمىسى؟ ئالامىتى بولۇپ، مۇشۇ تۆت ئىشنىڭكى قايسى بىر ئادەمدە تولۇق شەكىلدە تېپىلسا، خالىس مۇناپىق بولىدۇ. ئەمدى خالىس مۇناپىق بولىدۇ، بۇنىڭ ئۆزىدە ئەمەلىيەت ئەينى مۇناپىق بولىدۇ دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى ئەمەلىي مۇناپىق دەپ مۇسۇلمانغا قارىتىلغان گەپ. مۇسۇلمانغا قارىتىلغان گەپ، بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تەشدىد ۋە تەھدىد دەپ نېمە قىلىمىز؟ ئالىمىز. يەنى ھەقىقىي ئاشۇ مۇناپىقتەكچۇ ئىش قىلىپ قالغان بولىدۇ بۇ ئادەم. ئۇنداق بولغاندىن كېيىن ھەقىقىي مۇناپىقتەك ئىش قىلىپ قالغان، ئوخشايدىغان بولۇپ قالغاندىن كېيىن بۇ ئادەم داۋاملىق ئۇرۇشتا ھەقىقىي مۇناپىق بولۇپ قالىدۇ. بۇنىڭ ئاقىۋىتى نېمە ئۇ؟ چاتاق. قانداقكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى دېگەندەك، ئاشۇ مۇتەشابىھ بولغان، مۇشتەبىھ بولغان، يەنى ئۇ نېمە ئىكەنلىكىنى بىلمەيدىغان ئىشنىڭكى بۇ ئادەم قىلىۋەرسە، ئۇنىڭدىن كېيىن قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىن، ۋاي، ھېچنېمە بولمايدۇ يا، مەكرۇھ بولسۇن دەۋولتۇرۇپ، ئەنە شەكنىڭ ئىشىنى قىلىۋېرىپ، ھارام ئىشقا چۈشۈپ قالىدۇ دېگەن مەزمۇندا ھەدىسچۇ بار. شۇڭا ئاللا تائالانىڭ نېمىسى بار؟ ھىماسى بار، چېگرىسى بار. دىققەت قىلىڭلار، مېنىڭ چېگرىگە يېقىنلىشىپ قالماڭلار دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. مانا شۇنىڭدەك بىر ئادەم مۇشۇنى قىلىۋەرسە، ۋاي، نىپاق بولسا نېمە بوپتۇ دەپ، ئاشۇنداق قىلىۋەرگەندەك بۇ ئادەتلىنىپ ئاپىرىپ، ئاندىن كېيىن ھەقىقىي مۇناپىق بولۇپ، ئاندىن كېيىن دوزاخقا كىرگەن ۋاقتى ئۆزىدە بۇ كاپىرلار تۆپىدە ئەڭ تېگىدىكى دوزاخنىڭكى تېگىگە چۈشۈپ كېتىدىغان ئىش بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق ئىشنى نېمە قىلىڭلار؟ دىققەتچۇ قىلىڭلار. داۋاملاشتۇرماڭلار. بۇ مۇناپىقنىڭكى ئالامىتى، ھەي مۇئمىنلار، ھەي مۇسۇلمانلار، بۇ ئىشنىچۇ قىلماڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. وعن ابن عمر رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: مثل المنافق كالشاة العائرة بين الغنمين تعير إلى هذه مرة وإلى هذه مرة. رواه مسلم. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇناپىقنىڭكى مەسىلى، يەنى مۇناپىقنىڭكى سۈپىتى دەيدۇ. مۇناپىق بولغان ئادەمنىڭكى سۈپىتى بىر قويغا ئوخشاشتۇركى، بېرىپ كېلىدىغان قويغا ئوخشاش. يەنى بىز نېمە دەيمىز؟ يەنى ئەركەك تەلەپ قىلىدىغان، يەنى ئىسراپ، نېمە دەيمىز، ھېلىقى قىسراپ كېتىپتۇ دەيمىزما؟ يەنى چىش قوينىڭكى ئۆزى ئەركەكنى بەك تەلەپ قىلىپ بولالمىغان ئوخشاش، مانا شۇ قويغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. شۇ قويغا ئوخشايدۇ. ئاجايىپ، يەنى نېمە تەشبىھ-دە بۇ؟ قانداققىنە ئىككى قوينىڭكى، ئىككى پاتىنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇشۇنداق قىسراپ كەتكەن، ئەركەك قىسراپ كەتكەن چىش قويغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئۇ ئەركەك بولغان بولسا، ماھىيەتتە ئۇ چىش بولۇپ كەتكەن ئۇ ئادەمدە. قانداق قىلىدۇ دېسە، مانا، تائىرۇ ئىلا ھازى مەررەتەن. مانا كېلىدۇ بۇ ما قوتانغا، يەنى ما پاتىغا بىر قېتىم، ۋە يەنە ئا پاتىغا يەنە بىر قېتىم نېمە قىپتۇ؟ كېلىپ تۇرىدۇ. بىر يەردە نېمە قىلمايدۇ؟ تۇرمايدۇ بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى شاتۇن دېگەن قوي، ئۇ چاغدا ئىسىم جىنس، ھەم نېمىنى بىلىمىز. ئەل ئائىرەتۇ دېگەن نېمە؟ بىر ئارە يەئىرۇ دەيدۇ، ئارە يەئىرۇ دېگەن گەپ. يەنى بېرىپ كېلىپ تۇرغانلارنىڭ ئۆزىنى ئەرەبچە تىلدا ئارە يەئىرۇ دەيدۇ ئەمدى. ئەيرەن ئائىرەتۇن دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ نېمە قىلدى؟ يەنى بېرىپ كېلىپ تۇرىدىغان قويغا ئوخشايدۇ. يەنى بېرىپ تۇرۇپ كېلىپ تۇرغان قوي نېمە بولىدۇ؟ ئاشۇ مەلۇم بىر مۇددەت چىش قوينىڭكى ئۆزى، مانا ئاشۇ ھېلىقى ئەركەك قوينى قوشقانى سېغىنىپ كەتكەن ۋاقتى ئۆزى تۇرالمايدۇ. بۇ ھەم قوي ئەمەس، ھەممە ھايۋاندا شۇنداق بولىدىغان گەپ. ھەممە ھايۋاندا مۇشۇنداق بولىدۇ. يەنى بۇ دېگەن گەپ، ئەمدى غەنەمەينى دېگەن گەپ، ئەمدى غەنەم دېگەن بىر پاتا دېگەن گەپ، بۇ غەنەم، ئىككى پاتا، ئىككى پىرقە دېگەن گەپ. تائىرۇ دېگەن گەپ، يەنى بېرىپ كېلىپ تۇر دېگەن گەپ بۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسەلۇل مۇناپىقى. مۇناپىقنىڭكى سۈپىتى دېگەن گەپ. ئوخشىشى ئەمەس، مەسەل دەيدۇ. يەنى بۇ مۇناپىقنى بىز مىسال قىلىپ ئوخشاتقان ۋاقتىمىزدا ئۇنىڭكى سۈپىتى نېمە ئوخشايدۇ؟ تۆۋەنكى، مۇشۇنداق قىسراپ كەتكەن، مۇشۇ ئەركەك قوشقاننىڭكى ئۆزى قىسراپ كەتكەن بىر نېمە ئوخشايدۇ؟ قويغا ئوخشايدۇ بۇ. بىردەم ئانىدا، بىردەم مەنىدە، بىردەم كاپىرنىڭ قېشىغا بارىدۇ، ئۆزىنىڭكى شەيتاننىڭ قېشىغا. ۋەئىزا خەلەۋ ئىلا شەياتىنىھىم دېگەندەك پەيغەمبەر ئاللا تائالا ئايەتتە. يەنە بىر قېتىم ما يەرگىچۇ كېلىدۇ. بىر يەردە نېمە قىلمايدۇ؟ توختىمايدۇ. بۇنىڭكى ئەركەك بولسىمۇ، زاھىر تەرەپتىن بۇنىڭكى روھى مۇشۇ ھايۋانغا، بولۇپمۇ چىش قويغا، بولۇپ چىش قوينىڭ ئىچىدىكى ئاشۇنداق نېمە قىلىپ كەتكەن؟ ئاشۇنداق ھېلىقى ئەركەكنى سېغىنىپ كەتكەن، ئەركەك قوينى قوشقاننى سېغىنىپ كەتكەن بىر قويغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ بۇ ئىنسانلار. مۇناپىق. نېمىشقا بۇنداق نېمە قىلىدۇ؟ بۇ قوينىڭكى ئۆزى قوشقانى قىسراپ كېتىپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇ مۇناپىقنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى شەھۋىتى، ئۆزىنىڭكى پۇل مالغا ھېرىسمەنلىكى، مانا ئۆزىنىڭكى نەپسى. بۇ ئادەمنى شۇ ھالەتكە ئەكىپ قويدىكى، بۇ ھېلىقى قوشقان ئەمدى ئۇ. مەن شۇنىڭغا يەتكۈزىمەن دەپ، مەن شۇنىڭكى مەنپەئەتى، شۇنىڭغا مېنىڭ مەقسىتىم شۇنىڭغا يەتكۈزىمەن دەپ، ھېلى مۇناپىق كاپىرنىڭ قېشىغا بېرىپ، ھېلى مۇسۇلماننىڭ قېشىغا بېرىپ، شۇ ئارقىلىق ئۇنىڭدىن مەنپەئەت ئالىمەنمىكى دەپ، پۇل تاپىمەنمىكى دەپ، ئابرۇي تاپىمەنمىكى دەپ، ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىغا ئىبارەت بولغان ئۆچمەنلىكنى مەن قىلىمەنمىكى دەپ، ئۇنىڭ قەلبىدە شۇنداق بولغان ئۆچ بولۇش. مانا بىردەم مۇسۇلمان قېشىدا مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئۇنىڭدىن كاپىرنىڭ قېشىغا بېرىپ، ئۇنىڭكى، مانا ئۇ مۇسۇلمانلارنىڭكى ئىچكى سىرلىرىنى ۋە مۇھىم نەرسىنى ئۆزىنى ئۇ يەرگە دېيىش ئارقىلىق ھەم كاپىرلارنىڭكى گېپىنى، ۋاي ئانداق بولۇپ كەتتى كاپىر، مانداق تەرەققىي قىلىپ كەتتى، سەن ئۇنداق قىلالمايسەن دېگەندەك گەپنى تارقىتىش ئارقىلىق، مانا مۇشۇ، مانا قىسراپ كەتكەن مۇشۇ روھىي ئېچىنىشلىق ئەھۋاللارنىڭ ئۆزىنى بۇ مۇناپىقچۇ قىلىدۇ. بۇ ئەركەك مىجەز، ئەركەكلىكتىن بۇ چىشى، يەنى ئاشۇ قىسرىقىپ كەتكەن، ئاشۇ ئەڭ ناچار، بىر يەردە تۇرمايدىغان، بىر يەردە تۇرۇپمۇ قانائەت قىلمايدۇ بۇ. چۈنكى ئۇنىڭكى روھى بۇزۇق بولغاندىكىن، يەنە بىر تەرەپكە بېرىپ مۇشۇنداقچۇ قىلىپ كېتىدۇ مۇناپىقلار دەيدۇ. ئەمەلىيەتتە شۇ، مۇناپىق، خائىن، جاسۇس بولغان ئادەم مۇنداق قىلىپ باققىلى. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ ئەينەن مۇشۇ. ھېلى كاپىرنىڭ قېشىغا بارىدۇ، ئارقا ئىشىك بىلەن ياكى تېلېفون ۋە ھاكازا بىلەن. ئۇنىڭدىكى مۇسۇلماننىڭ قېشىغا كىرىپ، ھوي دەيدۇ. مۇشۇنىڭكى شەكلى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەينەن نېمە قىلىپ بەرگەن؟ يورۇتۇپ بەرگەن. مۇناپىق دېگەن مۇشۇ ئەمدى، مۇشۇنداق كىشى ئەمدى ئۇ. بۇنىڭ ئەسلى تەبىئىتى بۇزۇلۇپ كەتكەن. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەل پەسلۇ سانى، ئىككىنچى پەسىل. مانا بابۇل كابائىر ۋە ئالاماتى نىپاقنىڭكى بىرىنچى پەسلى تۈگىدى. بىرىنچى پەسىلدە ئىمام تەبرىزى رەھمەتۇللا ئەلەيھ دېگەندەك، ئىمام باغۋىنىڭكى نېمىسىگە ئاساسەن، ئىمام باغۋى ھېلىقى سەھىھ مۇسلىم، سەھىھ بۇخارىي ۋە سەھىھ مۇسلىم ئىككىسى ئىتتىپاق كەلگەن ھەدىسنى ئەكەلىمەن دېگەنتى، شۇ تۈگىدى. ئەمدى ئۇنىڭكى ئىككىنچى سەھىھ ھەدىسنى ئەكەلدى. ئىككىنچى پەسىلدە نېمىنى ئەكەلدى؟ ئىككىنچى پەسىلنىڭكى ئۆزىدە ھىسان ھەدىسلارنى ئەكەلدىكى، يەنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىمدىن باشقا مۇھەددىس ئالىملار رىۋايەت قىلغان ھەدىسلەرنى ھىسان دەپ بەكىتىلگەن ئۆزىنىڭكى ئىستىلاھى بويىچە بۇ ھەدىسنى ئەكېلىمەن دېگەنتى، ئەمدى مەن شۇ ھەدىسكە ئۆتىمەن، ئىككىنچى پەسىل مۇشۇ دەيدۇ ئەمدى. عن صفوان بن عسال رضي الله تعالى عنه قال: قال يهودي لصاحبه: اذهب بنا إلى هذا النبي فقال له صاحبه: لا تقل نبي، إنه لو سمعك لكان له أربع أعين. فأتيا رسول الله صلى الله عليه وسلم فسألاه عن تسع آيات بينات. فقال رسول الله صلى الله عليه وسلم: لا تشركوا بالله شيئا ولا تسرقوا ولا تزنوا ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ولا تمشوا ببريء إلى ذي سلطان ليقتله ولا تسحروا ولا تأكلوا الربا ولا تقذفوا محصنة ولا تولوا للفرار يوم الزحف وعليكم خاصة اليهود ألا تعتدوا في السبت. قال: فقبل يديه ورجليه وقال: نشهد أنك نبي. قال: فما يمنعكم أن تتبعوني؟ قال: إن داود عليه الصلاة والسلام دعا ربه ألا يزال من ذريته نبي. وإنا نخاف إن اتبعناك أن تقتلنا اليهود. رواه الترمذي وأبو داود والنسائي. ئىككىنچى پەسىل. سافۋان ئىبن ئەسسال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئادەم، دېدى يەھۇدىي ئۆزىنىڭكى يەنە بىر يەھۇدىي ھەمراھسى ئۈچۈن، اذهب، ما، بار، بىز بىلەن ما پەيغەمبەرنىڭ قېشىغا بار، دېدى. بىز بىلەن بىللە بار، دېدى. دېگەندىكىن، دېدى ئۇ ئادەمگە بۇ ئادەمنىڭ ھەمراھى، ۋوي، پەيغەمبەر دېمە، جەزمەن ئۇ پەيغەمبەر ئەگەر ئاڭلاپ قالسا سېنى، ماشۇ گېپىڭنى ئاڭلاپ قالسا، جەزمەن بولىدۇ بۇ پەيغەمبەر تۆت كۆزى بولۇپ كېتىدۇ، خوش بولۇپ كېتىدۇ. ۋاي، يەھۇدىي پەيغەمبەر دېدى، دەپ شۇنداق دېدى. ئۇنىڭدىن كېيىن شۇنىڭ كەلدى بۇ ئىككىيلەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا كەلدى ۋە سورىدى بۇ ئىككىيلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن توققۇز ئايەت بەييىناتتىن نېمە قىلدى؟ سورىدى. سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، توققۇز ئايەت مۇشۇ مېنىڭ. بىرىنچى، ئاللاغا ھېچقانداق نەرسە نېمە قىلمايسىلەر، شېرىكچۇ كەلتۈرمەيسىلەر. ئوغرىلىق قىلماڭلار، زىنا قىلماڭلار. ئاللا تائالا ھارام قىلغان جاننىچۇ ئۆلتۈرمەڭلار، ئادەم ئۆلتۈرمەڭلار. لېكىن ھەق بىلەنچۇ ئۆلتۈرسەڭلار مەيلى. ۋە سىلەر ماڭماڭلار، پاك ئادەمنى مانا ئېلىپ بارماڭلار سىلەر. مانا پاك ئادەمنى سۇلتاننىڭكى ئىگىسىغا، كۈچى بار، قۇدرىتى بار، مانا ھوقۇقى بار ئادەمنىڭ قېشىغىكى ئۇنداق كۆتۈرۈپچۇ ئاپارماڭلار. يەنى بۆھتان چاپلاپ. تا شۇكى ئۇ سۇلتان ئۇ ئادەمنى نېمە قىلسۇن، ئۆلتۈرسۇن دەپ ئۇنداقچۇ ئاپارماڭلار. ۋە جادۇگەرلىكچۇ، سېھىرگەرلىكچۇ قىلماڭلار. رىبا يېمەڭلار. ۋە مۇھسىن، ئەپىپ، پاكىز، ئىپپەتلىك، نامۇسلۇق مانا ئاياللارنىڭكى ئۆزىنى ئايال نېمە قىلماڭلار، بۆھتان، قارا چاپلىماڭلار. ۋە سىلەر كەينىڭلار قاچماڭلار، مانا قاچماڭلار سىلەر قاچقانلىق جەھىتىدىن مانا ئۇرۇش كۈنىنىڭكى ئۆزىدە. ۋە ئۆزۈڭلار لازىم تۇتۇڭلار، خاسسەتەن تېخى بولۇپمۇ يەھۇدىيلار. نېمىگە دېسە، شۇكى، مەسىلەن، تاجاۋۇز قىلىپ، مانا ئۆتۈپ كەتمەڭلار سىلەر شەنبە كۈنى. شەنبە كۈنىدىكى ئىشلارنىڭكى مانا ئۇنى قىلماڭلار دېگەن ئاللا تائالا ئۇ ئىشنىچۇ ھەرگىزچۇ قىلماڭلار دېدى. دېدى بۇ سافۋان. پەس سۆيۈپ كەتتى بۇ ئىككى يەھۇدىي پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىككى قولى ۋە ئىككى پۇتىنى سۆيۈپ كەتتى. ۋە دېدى بۇ ئىككىيلەن، گۇۋاھلىق بېرىمىز شۇنىڭكى جەزمەن سەن پەيغەمبەركەنسەن. دېدى. دېگەندىكىن ئۇنداق بولسا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فما يمنعكم أن تتبعوني. ئانداق بولغاندىكىن نېمە توسىدۇ سېنى شۇكى ئەگەشكەيسىلەر ماڭا؟ ماڭا ئەگىشىشتىن سېنى نېمە توسىدۇ؟ دېمىسە، ئۇنداق بولسا مۆمىن بولساڭلار، مۇسۇلمان بولساڭلار دېسە، دېدى بۇ ئىككىيلەن. جەزمەن داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇئا قىلغانمىش. يەنى بۆھتاندا ئەمدى بۇ. شۇ دۇئا قىلغانمىش دەيمىز. شۇ دۇئا قىلغانمىش ئۆزىنىڭ رەببىسىگە، شۇكى ھەمىشە بولغاي، مانا شۇ داۋۇتنىڭكى پۇشتىدىن نېمە پەيغەمبەر، قىيامەتكۈچىلىك، ئاي، داۋۇت ئەلەيھىسسالامنىڭ پۇشتىدىن پەيغەمبەر كەلدى دەپ دۇئاسى ئىجابەت، دۇئا قىپتىكەن. دۇئاسى ئىجابەت بولىدۇ زادى پەيغەمبەرنىڭ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر شۇنىڭدىن كېلىدۇ، سەن ئۇنىڭ پۇشتىدىن ئەمەس، دېدى. ۋە جەزمەن بىز قورقىمىز بىز. ئەگەر ئەگەشسەك، بىز ساڭا، شۇنىڭدىن قورقىمىزكى، ئۆلتۈرىدۇ بىزنى يەھۇدىي. يەھۇدىي ئۆلتۈرۈۋاتىدۇ، بىز بۇنىڭدىن قورقىمىز، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد ۋە نەسەئىي، مانا رەھىمەھۇمۇللاھلار نېمە قىلدى؟ بۇ ھەدىسنى رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. ئەمدى ئەن سەفۋان ئىبنى ئەسسالدىن. بۇ يەردە ئەن دېگەن ھۇرۇپ جەر. سەفۋان دېگەن غەيرىي مۇنسىرىپ. غەيرىي مۇنسىرىپ دېگەن نېمە ئۇ؟ بۇ زىر ئوقۇيدىغان يەردە زىبەر ئوقۇيمىز. شۇڭا بۇ يەردە ئەن سەفۋان ئىبنى، سەفۋانى دەپ ئوقۇساق بولمايدۇ. بۇ دىققەت قىلىش كېرەك. مانا ھەرپ غەيرىي مۇنسىرىپ قىلىدىغان توققۇز ئىللەت بار. توققۇز ئىللەتنىڭ بىرسى نېمە؟ ئېلىپ نۇن زىيادە، يەنە ئۇندىن كېيىن شۇ ئەلەم بولۇش. بۇ، بۇنىڭدا شۇ تېپىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەن سەفۋانە ئىبنى دەيمىز. ئىبنى دەيمىز. ئىزاپ قىلىپ ئوقۇساق بولمايدۇ. بۇ ئىزاپ ئەمەس. نەچچە قاتار دېدۇق. شۇ ئىبنى دەيمىز. ئىبنى دېگەن سەفۋاننىڭكى مەھەللىسىگە نېمىسى، ئۇنىڭكى سۈپىتى. ئانداق بولغاندىن كېيىن، مەھەللىسى لەپزىيدە ئۇ زىبەر ئوقۇلسىمۇ، ئۇنىڭ مەھەللىسى نېمە؟ ئۇ ھەرپ جەر بولغاندىن كېيىن ئۇ مەھەللە ئورنى زىر. شۇڭا ئۇ يەردە ئىبنى دەپ ئوقۇيمىز. ئەگەر سەفۋاننى مانىغا ئىزاپەت دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىزاپەتنىڭ جەھىتىدىن غەيرىي مۇنسىرىپ بولغان ئىش نېمە ئوقۇلىدۇ؟ ئىسىم. مانا زىر ئوقۇلىدۇ دەپ بار. بۇ مۇزاپ ئەمەس بۇ. ئەسسالىم رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ ئادەم دېدى. دېدى يەھۇدىي. ئەمدى يەھۇدىي پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە كېلىشتىن بۇرۇن شۇ مەدىنەنىڭكى ئۆزىدە يەھۇدىيلار ياشايتتى. مەسىلەن، خەيبەر يەھۇدىيسى، مەسىلەن، بەنى نەزىر ۋە ئۇنىڭدىن باشقا، قەينۇقا دېگەنلىدەك ئاشۇنداق بىر قانچە قەبىلە يەھۇدىيلارچۇ بارتى. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەھۇدىيلار شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاشۇ پەلەستىن تەرەپتىن سۈرگۈن قىلىپ كەلگەن نېمىلەر ئۇلار يەھۇدىيلار ئىكەندۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىرىنچى بولۇپ پەيغەمبەر بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇچراشقان كىشى 13 يىل جەريانىدا مەككىدە مۇشرىك. مۇشرىك، يەنى كاپىر بىلەن ئۇچرىشىپ شۇلۇق دەۋەت قىلغان. شۇلۇق دەۋەت قىلغان. شۇڭا ئاشۇ 13 يىل مۇددەتنىڭ ئىچىدە چۈشكەن ئايەتنىڭ ھەممىسىدە ئاشۇ تەۋھىدكە ئالاقىدار نېمە بار؟ مەزمۇندا ئايەتلەر. ئاللانىڭ بىر بىرلىك، بارلىق، ئۆلگەندىن كېيىن تىرىلىش. بۇ يەردە يەھۇدىي ياكى نېمىگە ناھايىتى ئاز. ئەمما مەدىنىگە كەلگەندىن كېيىن ئۈچىنچى بىر سىنىپ بارلىققا كەلدى. ئۇ نېمە ئۇ؟ يەھۇدىي. ۋە ئۇنىڭدىن باشقا مۇناپىق بار، زادى ئۈچىنچى سىنىپ دېدۇق. مەن مۇسۇلمان دەپ تۇرىدىغان. بۇ بىر سىنىپلار ئۇچراشتى. شۇڭا مۇناپىق بۇ يەھۇدىينىڭكى مۇشۇ تارىختىن بۇيان ئەتكەن، قىلغان ئىشلىرى ناھايىتى خاتا. ئاللا تائالا بۇلارغا شۇنداق جىق ئىكرام ۋە ئىنئام قىلغان. شۇ مۇسا ئەلەيھىسسالامنى، شۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىن تارتىپ، ياقۇپ ئەلەيھىسسالام زامانىدىن تارتىپ، تا ئىسا ئەلەيھىسسالام زامانىدىكى ئاخىرى كەلگۈچىلىك، مانا ئاشۇ ھەر دەۋردە توختاتماي پەيغەمبەر چىقىرىپ بەرگەن. مانداق ئىنئام قىلغان. شۇنداق قىلىپ تۇرسىمۇ، مانا ئۇ نېمە قىلغان؟ ئاللانىڭ ئەمر پەرمانلىرىغا ئۇنىمىغان. پەيغەمبەر ئۆلتۈرگەن، پەيغەمبەرنى ئۆلتۈرۈۋەتتى ئەنە. بۆھتان چاپلىغان، مەريەم ئەلەيھىسسالامنى زىنا قىلدى بۇ، زىنادىن تۇغۇلدى بۇ بالا دەپ ئىسا ئەلەيھىسسالامنى. مۇشۇنداق قىلىپ ئەھدىسىنىڭ ئۆزىگە قەتئىي ۋاپا قىلغىلى بولماي، بىز ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق جىق پەيغەمبەر كەلگەندىن كېيىن ئۆزىنىڭ چۈشەنچىسى، ۋاي بىزنىڭكى ئاللا تائالانىڭكى ئەڭ ياخشى كۆرىدىغان بىرىنچى سىنىپتىكى كىشىلەر ئىكەنمىز بىز. ئاللا بىزنى ياخشى كۆرۈپ شۇڭا مۇشۇنداق قىپتىكەن. قالغان كىشىلەرچۇ ئىككىنچى سىنىپتا ئىكەن دەپ مۇشۇنداق ئېتىقادچۇ بولۇۋالغان بۇلار. ئەڭ چوڭ خاتا. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە يەھۇدىيلارنىڭكى ئۆز ئۈستىدە توختىلىپ، ئىنساننىڭكى پسىخولوگىك ئەھۋالى قانداق بولىدۇ دەپ، مۇشۇنىڭ ئۈستىدە جىقچۇ دەپ بەردى ئەمدى. ھېكايە قىسسىنى دېيىشى شۇ. مۇسا ئەلەيھىسسالامنىڭ قىسسىنى جىق دېيىشى، ئىسا ئەلەيھىسسالامنىڭ دېيىشى شۇ، شۇ. ئەمدى شۇ يەھۇدىي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىپ، ئۆزىنىڭ بىر ھەمراھسىغا دەپتىكى، ماڭا ما پەيغەمبەرنىڭ قېشىغا بېرىپ باققىلى دېسە، ئا گەپنى ئاڭلاپتۇ، ھەي، سەن بىر پەيغەمبەر دېمىچىمۇ؟ دېسەڭ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭكى كۆزى تۆت بولۇپ كەتتى، خۇشال بولۇپ ئەمدى، ۋاي، مېنى پەيغەمبەر دېدى دەپ، مۇشۇنداق مەسخىرە قىلغان گەپ ئەمدى. يا مەسخىرە قىلدى ياكى ئەمەلىيەت شۇنداق دېدى، زاڭلىق قىلغان گەپ. بۇ يەردە ئەربە ئەيۇن، تۆت كۆز دەيدۇ. يەنى بىر ئادەم خۇشاللىق بولۇپ كەلگەن. يەنى ئەرەبلەرنىڭكى ئادىتىدە، يەنى بىر ئادەم بەك خۇشال بولۇپ كەتسە، ئۇنىڭكى خۇشال بولۇپ كەتكەنلىكىنى ئىپادىلەش ئۈچۈن كىنايە بىلەن تۆت كۆز بولۇپ كەتتى دەيدىغان ئادەت باركەن. ئەمما بىزنىڭكى ئۇيغۇردا بۇنداق بىر ئۆرپ-ئادەت بارمۇ، بۇنداق سۆز؟ ئەمدى، ۋاي، كۆزۈڭ تۆت بولۇپ كېتىپتىغۇ دەيدىغان ئىشلار بارمۇ، يوقمۇ؟ بۇنى قىلىش كېرەك. ئەمما ئەرەبلەردە شۇنداق ئادەت باركەن. بىر ئادەم بىر نەرسە بەك خوش بولۇپ كەتسە، ئۇنى تۆت كۆزلۈك بولدى بۇ ئادەم دەپ قويىدىغان. چۈنكى ما كۆزى بىر، چۈنكى ئادەم، بىر ئادەمنىڭكى ھېلىقى ياخشىلىق، خۇشال بولغان بىر ئىش بولسا، ئالدى بىلەن كۆزى نېمە بولىدۇ يا؟ مانا كۆز بولۇپ، ئاندىن كېيىن مانا ئىككى كۆز، ئاندىن كېيىن مەنىۋى بولغان يەنە بىر ئىككى كۆز، تۆت كۆز ئەمدى. ئۇندىن كېيىن ناماقۇل دېيىشىپ، شۇنىڭ بىلەن بۇ ئىككىيلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېپتۇ، كەلگەندىن كېيىن مانا تىسئى ئاياتىن. توققۇز ئايەتكە بەييىنات، مۆجىزە بولغان توققۇز ئايەتلەردە نېمە قىپتۇ؟ سوراپتۇ. مانا ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەرلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن، مانا شۇ كىشىلەرگە كۆرسىتىش ئۈچۈن ئاللا تائالا مۇشۇنداق مۆجىزە بەرگەن. مانا مۆجىزىنىڭكى ئىچىدە ئەڭ جىق مۆجىزە بەرگەن كىشى كىم؟ مۇسا ئەلەيھىسسالام. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا توققۇز دانە نېمە بەرگەن؟ مانا مۆجىزە بەرگەن. يەنە بىرسى 10مۇ دەيدۇ. مانا توققۇز دانە ئايەت، يەنى ئۇنى نېمە قىلىدىغان. مەسىلەن، نېمە بەردى؟ ھاسا بەردى. ئۇنىڭدىن كېيىن شۇ ھاسا بەرگەن بولدى. ئۇنىڭدىن كېيىن پىت بېسىپ كەتتى، قان ۋەقەسىنى بەردى. ئۇنىڭدىن كېيىن يەنە جىق مۇشۇنداق توققۇز نېمە بار؟ ئايەتلەر بار. ئەمدى مۇشۇ ئايەت قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىدە نېمە؟ مانا پاقا بېسىپ كەتتى، زاپادى دېگەن مۇشۇ ئايەتنى دەيمىز. ھاسا، مانا ھاسىسى بارتى، ئۇنىڭدىن باشقا دېگەنىدەك، مانا مۇشۇنداق نېمە بارتى؟ توققۇز دانە مانا ئايەتنى مانا ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇ بەرگەن. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بۇنى سوراپ نېمە قىلىشى، مۇشۇ توققۇز مۆجىزىنىڭكى ئۆزى. ئەگەر ئاش پەيغەمبەر بولسا، بۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭكى توققۇز ئايىتىنى نېمە قىلىدۇ؟ بىلىدۇ دەپ، شۇ مۇشۇنى نېمە قىلغان گەپ، ئۇنى سورىغان گەپ ئەمدى. مانا توققۇز ئايەت شۇ قالغان بولسا، مانا دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مانا مۇشۇ ئىكەن. سىلەر ئاللا تائالاغا نېمە قىلماڭلار؟ ئەمدى توققۇز ئايەتنى سورىدى. سورىغاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا دېدى دېگەن گەپ. توققۇز ئايەتنى سوراپ دەپ بەردى. ھەممىنى مانا دەپ بەرگەندىن ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن مانا شۇ قىلغانتى دەپ پەيغەمبەر مانا شۇ دەپ بەردى. دەپ نېمە دېدى؟ مۇسا مانا شۇ ئاشتاق دېگەن. مۇشتاق ئىش قىلماڭلار دەپ. نېمە؟ ئاللاغا شېرىك كەلتۈرمەڭلار. ئوغرىلىق قىلماڭلار. مانا، زىناچۇ قىلماڭلار. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئاللا ھارام قىلغان جاننىچۇ ئۆلتۈرمەڭلار. ئەمما ھەق بولۇپ قالغان بولسا، مەسىلەن، ئادەم ئۆلتۈردى ياكى بولمايدۇ، زىنا قىلىپ قالدى دېگەنلىدەك مۇنداق ئىش بولۇپ قالسا، ئۇ چاغ ئىسلامنىڭ ھەققى بولغان بولىدۇ. ئۇ چاغدا ھەقلىق ئۆلتۈرسەڭلار، ئۇنىڭدىن باشقا يەردە ئۆلتۈرمەڭلار. شۇنىڭدەك، ۋەلا تەمشۇ، مەشا يەمشى، رەما يەرمىدىن چىقىدۇ. ئەمدى بۇ نەھىي. مانا لا تەمشۇ دەپ ئوقۇيمىز. ئەسلى نېمە ئۇ؟ لا تەمشىيۇ. مانا لا تەمشىيۇ. ئەمدى ماڭماڭلار. بىبەرىئىن. بەرىئىن دېگەن پاكىز دېگەن، ئاپئاق دېگەن گەپ. بۇ يەردە بانى ئەكېلىشنىڭ ئۆزى مۇتەئەددى. يەنى ئېلىپ بارماڭلار دېگەن گەپ. ماڭماڭلار، بەرىئ بىلەن دېمەيمىز. سىلەر ئېلىپ بارماڭلار. نېمە پاكىز بىر، ھېچقانداق گۇناھ يوق، مۇشۇنداق ئاپئاق ئادەمنىڭ ئۆزىنى، جىنايىتى يوق ئادەمنىڭ ئۆزىنى سۇلتاننىڭ ئىگىسىگە، يەنى كۈچى بار، ھوقۇقى بار بىر ئادەمنىڭ قېشىغا نېمە قىلماڭلار، كۆتۈرۈپ ئاپارماڭلاركى، ئۇنى نېمە قىلسۇن، ئۆلتۈرسۇن دەپ ئۇنداقچۇ قىلماڭلار. بۇ يەھۇدىيلار مۇشۇنداق ئىش بولغانتى ئەمدى. يەھۇدىيلار تارىختا مۇشۇنداق ئىشچۇ بولغان. بۇلار بۆھتان چاپلاپ ئاپىرىپلا شۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قانداق قىلغان؟ ۋە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاشۇ چېقىپ بۇلار، ئاشۇ ھېلىقى شۇ چاغدا رومان ئىمپېراتورلۇقىنىڭكى ئاشۇ قۇددۇسنىڭكى ۋالىسىغا، ئىسمى نېمىتى، شۇنىڭغا، مانا ما ئىسا ھازىر پەيغەمبەر دەپ داۋا قىلىۋاتىدۇ، ساڭا بېرىدىغان مۇشۇ نېمىنى، مۇشۇ ۋەرگى، يەنى باجنى بەرگىلى ئۇنىمىدى. بۇ مۇشۇ پەيغەمبەر دەپ تۇرۇپ، مەن ئاللانىڭ پەيغەمبىرى دەپ تۇرۇپ، سېنىڭكى ساڭا قارشى چىقىدۇ، ساڭا قارشى ھەرىكەتلەرنى قىلىۋاتىدۇ. سىياسىي ئۆزگىرىش قىلىپ، سېنى مۇشۇنى ئۆلتۈرۈپ، مۇشۇ سۈرگۈن قىلىپ، مېنى مۇشۇنداق قىلىمىز دەۋاتىدۇ، دەپ ئولتۇرۇپ، يەھۇدىيلار شۇ چاغنىڭ ئۆزىدە روم ئىمپېراتورلۇقىنىڭ ۋالىسىغا چاقىدۇ ئەمدى. چاققاندىن كېيىن ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ شۇ چاغنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن شۇ روم ئىمپېراتورىنىڭ ۋالىسى شۇ يەردە ئاندىن تۇتۇڭلار بۇنى دەپ بۇيرۇق چىقىرىدۇ. تۇتۇپ ئۆلتۈرۈڭلار دەپ. شۇنى چاققاندىكى ئۆزى ئىسا ئەلەيھىسسالامنىڭكى 12 ھاۋارىسى بارتى. شۇنىڭ ئىچىدىكى نېمە ئۇ؟ بىر يەھۇدىي بارتى، شۇ يەھۇدىي چاقىدۇ. يەھۇدىي چاقىپ كىشىلەر بىر پۇل بېرىدىغاننىڭ ئورنىغا دەپ بېرىدۇ ئەمدى. مۇشۇنداق قىلىدۇ بۇلار. شۇنداق ئىشنى چوق قىلماڭلار دەيدۇ. يەنە سېھىرگەرلىك قىلماڭلار. جادۇگەرلىك چوق قىلماڭلار. يەنى جادۇگەرلىك. مانا جادۇگەرنىڭ ئىچىدە ھەر قانداق ئاشۇ ئاقنى قارا، قارىنى ئاق قىلىدىغان ئىشلارنىڭكى ئۆزى ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇنىڭ ئىچىدە مانا قارا كىتاب، ئەپسۇن ۋە ئۇنىڭدىن باشقا باخشى دەيدىغان نەرسىنىڭ ھەممىسى بۇنىڭ ئىچىگە كىرىدۇ. بۇ ئىسلام دىنىمىزدا يوق. بۇ ئەپسۇنلەش، بۇ رامبال بېقىش، بۇ جادۇگەرلىك قىلىش، بۇ باخشىلىق قىلىشنىڭكى ئۆزى، پىرى دەيدىغان نەرسىنىڭكى ئۆزى تۈپتىن ئىسلام دىنىمىزدا ئۇنى يوق. بۇ ئىسلام دىنى ئەمەس. بۇ خۇراپىي. ئۇ دىننىڭ نېمىسى ئۇ؟ زىتتى. بەزى ئادەملەر دىندا ئوقۇدى دېسە، ئاپىرىپ بىر نەرسە ئوقۇپ قويسا، دەيدۇ، ۋاي، بۇ ئىسلام دىنى ئۇندا يوق دېسە، باخشىلىق ۋە ھاكازانى چۈشىنىپ قېلىپ، مۇشۇنداق دەيدۇ. بۇ دىندىچۇ يوق ئىسلام دىنىمىزدا. يەنە سىلەر نېمە قىلماڭلار؟ رىبا يېمەڭلار. ۋە مۇھسىن ياكى مۇھسەن ئايالنى سىلەر قارا چاپلىماڭلار. يەنى پاكىز، ئىپپەتلىك ئايالنى قوپۇپ، مانا بولۇپمۇ مەريەم ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ بۆھتان چاپلىغان بۇلار. مانا شۇنىڭدەك ئۇنداق ئىشلارنىچۇ قىلماڭلار. ۋاي، ئانداق زانى، پاھىشىۋاز دېگەن گەپنىچۇ قىلماڭلار. ۋە ئارقاڭلىق، تەۋەللاۋ دېگەن، ئەسلى نېمە؟ تەتەۋەللاۋ. تەۋەللا، يەتەۋەللا، تەۋەللۇيەن بولىدۇ. ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نەھى. نەھى بولغان ۋاقىت ئۆزىدە تەتەۋەللا. شۇنداقمۇ؟ لا تەتەۋەللا بولىدۇ. ئۇ چاغدا بىر تانى بولۇپ كەتتى، بۇ يەردە چۈشۈپ كەتتى دەيمىز. ۋەلا تەۋەللاۋ. ۋە نېمە قىلماڭلار سىلەر؟ ئارقاڭلىق قىلماڭلار، قاچقانلىق جەھىتىدىن. قايسى كۈنى؟ زەھپ كۈنى. يەنى ئاشۇ ئۇرۇش مەيدانىدىكى ئەسكەرلەر ئاشۇ ئۆمىلەپ دۈشمەنگە قارشى ئۇرۇش قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە سىلەر ئۇ كۈننىڭ ئۆزىدە ئۇرۇشقا چىقىپ قاچماڭلار دەيدۇ. ئەسلى بۇ قېچىشنىڭكى ئۆزى بۇ قېچىش ئەمەس، ئۇ قىلمىغان ئۇلار. شۇڭا شۇ ئاللا تائالا ئۇلارنى مىسىردىن قۇتقۇزۇپ، پىرئۆندىن، ئۇنىڭدىن كېيىن نېمە دېگەنتى؟ ئۇنىڭدىن كېيىن ئايەردە مېڭىڭلار بەيتۇل مۇقەددەسكە كىرىڭلار دېسە، ئۇنىمىغان ئۇلار. ياق، بىز مۇشۇ يەردە تۇرۇپ تۇرىلى، بىز ئۇ يەردە قاچانكى ئاشۇ يەردىكى زالىم چىقىپ كەتسە، بىز كىرىمىز. بولمىسا كىرمەيمىز. ئەگەر كىرگۈڭ كېلىپ كەتسە، سەن ئىككىڭ بېرىپ، ئاللا بىلەن ئىككىڭ بېرىپ، ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن بىز مۇشۇ يەردە تۇرۇپ تۇرىلى دېگەن. مۇشۇ مەزمۇندا ئايەت بارغۇ ئەنە. بولۇپمۇ يەنە سىلىگە، بولۇپمۇ يەنە خاسسەتەن، يا بۇنىڭ ئىچىدە مەن سىلى يەھۇدىنى خاس قىلىمەنكى، سىلەر تاجاۋۇز قىلماڭلار شەنبە كۈندە. شەنبە كۈندە قىلىشقا چەكلەنگەن ئاشۇنداق نېمىلەر بارتى، ئىشلار بارتى. سىلەر بۇ ئىشنىڭكى ئۆزىنى ھەرگىزنىچۇ، ئىشىنىچۇ قىلماڭلار دېدى ئەمدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ شۇڭا بۇ ئىككىسى ھوي دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پۇت-قولىنى سۆيۈپ كەتتى. سۆيۈپ كېتىپ دېدىكى، بىز جەزمەن سەن پەيغەمبەركەنسەن. ما گېپىڭگە قارىغان ۋاقىتتا پەيغەمبەردىن باشقا ئادەم بۇنداق گەپچۇ گەپ قىلمايدۇ، دېدى. دەپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا سىلەر ماڭا ئەگىشىپ مۇسۇلمان بولۇش نېمە توسىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن دېدى بۇ ئىككىيلەن. داۋۇت ئۆزىنىڭ پەرۋەردىگارىغا ئۆزىنىڭكى پۇشتىدىن پەيغەمبەرنىڭكى قىيامەتچىلىك بولۇشىنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن دۇئا قىپتىكەنمىش. قىپتىكەن دەيدۇ. يەنى داۋۇت ئەلەيھىسسالام بۆھتان چاپلاۋاتىدۇ. ئايەت قوپۇپ، سىز بۆھتان چاپلىماڭ دېسە، ئاپىرىپ بۆھتان چاپلاۋاتىدۇ. داۋۇت ئەلەيھىسسالام ھېچقانداق ۋاقىتتا ئۇنداق دۇئا قىلغان ئەمەس. ئۇنداق دۇئا قىلغانچۇ ئەمەس. بۇلار ئەمدى پەيغەمبەرنىڭ دۇئاسىنىڭكى ئىجابەت بولغاننى بىلىدۇ. بىلىپ تۇرۇپ، مانا، داۋۇت مۇشۇنداق دۇئا قىلدى دېگەن گەپ، دۇئا ئىجابەت بولۇپ قالغانتى. ئاندىن ئۇ پەيغەمبەرگە، شۇنىڭدىن كەلدى، سەن ئۇنىڭدىن ئەمەس، دەپ تۇرۇۋالغان گەپ. يەنە دەيدۇ ئەمدى، يەنە بىرسىگە سەۋەبنىڭكى، يەنە بىرسى. ئەگەر بىز ساڭا ئەگىشىپ مۇسۇلمان بولۇپ قالساق، بىزنى يەھۇدىي ئۆلتۈرۈۋاتىدۇ، دەيدۇ. بۇ ئاللانىڭ يولىدا نېمە قىلغانلىق بۇلار؟ توسقانلىق. ۋە يەسۇددۇنە ئەن سەبىلىللا، ۋە سەددۇ ئەن سەبىلىللا دېگەن شۇ. وعن أنس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ثلاث من أصل الإيمان: الكف عمن قال لا إله إلا الله، لا تكفره بذنب، ولا تخرجه من الإسلام بعمل. والجهاد ماض مذ بعثني الله إلى أن يقاتل آخر هذه الأمة الدجال، ولا يبطله جور جائر ولا عدل عادل، والإيمان بالأقدار. رواه أبو داود. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، ئەنەس دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈچ نەرسە بار ئىماننىڭ ئەسلى يىلتىزىدىن. ئۇ قاۋۇ؟ يىغىلىش. ئانداق بىر كىشىدىنكى، دېدى ئۇ كىشى، لا ئىلاھە ئىللاللا دېگەن كىشىدىن، مانا ئۇ ئادەمدە تىلنى نېمە قىلىش؟ يىغىش. ۋاي مۇرتەتكەن، كاپىركەن دەپ يىغىش. كى سەن ئۇنداق دېگەن ئادەمنى بىر گۇناھ بىلەن نېمە قىلما، كاپىرلىق نىسبەت بەرمە. ۋە يەنە سەن ئۇ ئادەمنى ئىسلامدىن بىر ئەمەل بىلەن نېمە قىلىۋاتما، چىقىرىۋاتما. بىرەر بىر ئەمەل قىلىپ، سەن ئىسلامدىن چىقىپ كەتتىڭ، سەن نېمە كاپىر، مۇرتەت دەيدىغان ئىشنى قىلما. ئىماننىڭ ئەسلى يىلتىزىچۇ مۇشۇ. ۋە جىھاد يۈرگۈچىدۇر. ئۇ بىر زاماندىن تارتىپكى ئەۋەتتى مېنى ئاللا تائالا. شۇنىڭغىچىلىك يۈرىدۇكى، ئۇرۇشىدۇ ما ئۈممەتنىڭكى ئاخىرى دەججال بىلەن. يەنى دەججال بىلەن ئۇرۇشقان قەدەر بۇ جىھادچۇ توختاپ قالمايدۇ. بۇ ئىككى. مانا بۇ جىھادنىڭكى ئۆزىنى ھېچ باتىل قىلالمايدۇ ئۇ جىھادنى، ھېچقانداق بىر زالىمنىڭكى زۇلمى ۋە يەنە ھېچقانداق بىر ئادىلنىڭ ئەدلىنى قىلالمايدۇ، ئۇنى بىكارچە قىلالمايدۇ. ئۈچىنچىسى، قەدەرگە ئىمان كەلتۈرۈش. مانا مۇشۇ ئۈچى ئىمانىمىزنىڭ ئەسلى يىلتىزى، مەنبەسى مۇشۇ يەردىن كېلىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. ئەمدى سالاسۇن دېگەن مۇبتىدا بولىدۇ. مىن ئەسلىل ئىمانى جار مەجرۇر مۇتەئەللىقى مەھزۇف خەبەر. ئەل كەپپۇ دېگەن مۇبتىدا مەھزۇف خەبەر دېسە ھەم بولىدۇ. مۇبتىدا مەھزۇف ھۇۋە، يەنى ئەھەدۇھا بولىدۇ. ئۇنى ئۈچ دېدى. ئۈچنىڭ بىرسى يىغىلىش. يىغىلىشتۇر. ئەھەدۇھا ئەل كەپپۇ بولىدۇ. لا تۇكەپپىرھۇ دېگەن كەپپەرە يۇكەپپىرۇ. بۇ نېمە قىلدى؟ بۇنى كاپىرلىق نىسبەت بەردى دېگەن گەپ. ئەخرەجە يۇخرىجۇدىن چىققان بۇ نەھى، لا تۇخرىجھۇ دېگەن گەپ. مادى دېگەن نېمە دېگەن گەپ؟ مەزا. مەزا دېگەن گەپ ئۆزى يۈردى، مۇنداق ماڭدى دېگەن گەپ. ئەمدى مادى ئىسىم پائىل. ئەسلى مازىيۇن. جۇر دېگەن نېمە؟ زۇلۇم. جائىر دېگەن نېمە؟ زالىم. جارە يەجۇرۇ دەيدۇ. بۇ ئەمدى. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ قان ھەدىسنىڭكى ئۆزىدە دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. ئىماننىڭكى ئەسلىدىن ئۈچ نەرسە بار. بۇ بەك مۇھىم دېمەكچى ئەمدى. بىر قاۋۇ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن كىشىنىڭكى ئۆزىدىن ئۇ كاپىركەن، ئانداقكەن، مانداقكەن دەپ ئۇ كۇپۇرغا نىسبەت بېرىپ، مۇرتەتلىككە چىقىرىۋېتىشتىن يىغىلىش. بۇ ئەسلى ئىماننىڭ ئەسلى مەنبەسى شۇ بۇ. بىز ئىمان نېمە؟ ئىمان دېگەن مانا ئۆزى مۇئمىن بولۇشتىن باشقا، باشقا بىر ئادەمنى ئىمانغا ئەكېلىش. ئىسلام دىنى ئەسلى دەۋەت دىن. پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارنى مۇسۇلمان قىلىش غايە شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى بىزنىڭكى ئۇنداق قىلىشتا يوق. مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەمنى ئاپىرىپ سەن مۇسۇلمان ئەمەس دەپ چىقىرىۋاتساق، ئەسلى بۇ غايە مەقسەتكە توغرىما بۇ؟ توغرا ئەمەس. شۇنىڭ بىلەن ھەر قانداق بىر ئادەمنى يۇقىرىدا ھەدىسى ئۆتۈپ كەتتى. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ رەسمىي قەلبىدە ئىشىنىپ، تەستىق قىلىپ، ئاغزى دېگەن بولسا بۇ مۇسۇلمان. مەيلى گۇناھ قىلىپ قالسۇن، قانچە گۇناھ قىلىۋاتسۇن مەيلى. قانچە ئاشۇنداق خاتا ئىشنى قىلىۋاتسۇن. ئاشۇنداق قىلىۋاتقان بىلەن ئۇ ئادەم ھەرگىز ئىسلام دىنىدىن چىقىپ كەتمەيدۇ، دائىرىسىنىڭكى ئىچىدىن. بۇ ھەرگىز مۇرتەت بولمايدۇ. ئەگەر شۇ ئەمەلنىڭ ئۆزى قاچانكى شۇ ئىسلام دىنىمىزنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، زاڭلى قىلىدىغان، بولۇپمۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مانا ھاقارەتلەپ كەمسىتىدىغان مۇنداق بىر ئىش بولمىسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم ھەرگىز نېمە دېگىلىچۇ بولمايدۇ. دىندىن چىقىپ كەتتى دېگىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلامغا مەنسۇپ بولغان پىرقىلارنىڭ ئۆزى كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، مەسىلەن، شىئە دەيمىز، خاۋارىج دەيمىز، ئۇ دەيمىز، بۇ دەيمىز. مانا مۇشۇلارنىڭكى ئۆزى كەلگەن ۋاقتىمىزدا، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە شىئە كەلگەن ۋاقتىدا ئۆلىمالىرىمىز ئومۇميۈزلۈك بۇ مۇسۇلمان دەيدۇ، كاپىر ئەمەس بۇ. ھازىر بەزى ئادەملەر، ۋاي كاپىر، مۇنداق، ئانداق دەيدۇ. بۇ ئاغزىغا سەل دىققەت قىلىۋېلىپ دېيىش كېرەك. بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا شىئەنىڭكى ئۆزى پاسىق. پاسىق. ئەمدى پاسىق دېگىنىمىز شىئەنىڭكى ئالىملىرى. چۈنكى ئالىملىرى بۇنى بىلىدۇ. ئۆزىنىڭكى ئاشۇ ئېتىقادى خاتا ئىكەنلىكىنى، توغرا ئەمەس ئىكەنلىكىنى بۇنى بىلىدۇ. بىلىپ تۇرۇپ خەقنى ئالداپ، مۇشۇنداق ئېلىپ مېڭىۋاتىدۇ، بۇ ئالىملىرى پاسىق. ئەمما ئۇنىڭكى ئام خەلقلىرى مەزۇر دەيدۇ. چۈنكى ئۇلار بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن ئاش ئالىم دەپ ئاشتاقچۇ كەينىگە ماڭىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇلار ئىسلام دائىرىسىنىڭ ئىچىدە مۇسۇلمان. شۇڭا ھازىرقى دۇنيادا ئىسلام چوڭ كونفېرانس يىغىنلارنىڭكى ئىچىدە، تەشكىلاتنىڭ ئىچىدە ئىران بار. بىز ما يەردە بۇلۇڭ پۇچقاق تۇرۇپ، ۋوي، شۇ يەردىكى ئانداق كاپىركەن، ما ئىشنى قىلىۋاتىدۇ دەپ، ئۇ قىسمەن ئەھۋال، ئۇ قىسمى، لېكىن ئۇ قىسمەن ئەھۋالنىڭ ئۆزى پۈتۈن شىئەلىككە ۋەكىللىك قىلمايدۇ. ئۇ قىسمەن بىر ئەھۋال بولۇپ قالىدۇ ئەمدى. قانداقكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئىچىدىمۇ، يەنى ئاشۇنداق خاتا، ئاشۇنداق بىر ئىشنى قىلىپ قالغاندەك، ئۇ يەردىمۇ بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭغا ئامال بار دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. يەنە بىرسى ئاندىكى جىھاد. جىھاد تا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر قىلغان زامان تارتىپ، يەنى مەككىدىكى 40 ياشقا كىردى يا، مانا 610-يىل تارتىپ، شۇ ۋاقىتتىكى ئۆزىدىن تارتىپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولدى؟ مانا 570 يىل. مانا شۇ ۋاقىتتىن تارتىپ پەيغەمبەر بولغاندىن تارتىپ بۇ جىھاد قىيامەتكىچە داۋاملىشىدۇ. بۇ قاچانكى مۇشۇ ئۈممەتنىڭ ئاخىرى دەججال. دەججال دېگەن كىم ئۇ؟ كەززاپ دېگەن گەپ. يەنى بۇ يەردە كەززاپ دېگەننىڭ ئۆزىدىن، مۇئەييەن بىر دەججال بولۇپ بىزگە نېمىز، مۇنداق بىر نېمە بار دەيمىز، ئۇنداق ئەمەس، بۇ سۈپەت. دەججال يەجۇز كىزب دېگەن مەنىدە. يەنى يالغانچىلار. يالغانچىلار نېمە چىقىدۇ؟ مەن پەيغەمبەر دەپ يالغانچىلار چىقىدۇ. مەن ئانداق دەپ، مۇنداق دەپ، ئاشۇنداق يالغانچىلار چىقىپ، خەقنى ئازدۇرۇش چىقىدۇ. ئاشۇنداق بىر كىشىلەر چىقىدۇ. شۇ ئۈممەتنىڭ ئاخىرى شۇ دەججال. ما يەردە ئەينەن چىقىدۇ دېگەن بىر دەججال بار. مانا شۇ دەججالغا ئۇرۇشقان قەدەر جىھاد توختاپ قالمايدۇ. نى زالىم بولسۇن، نى ئادىل بولسۇن، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە، ئۇ جىھاد توختاپ قالمايدۇ. ئۇ جىھاد قىلغان قوراللىق كۈچ. يەنە بىرسى نېمە؟ ئۆزىنىڭكى ئىلمىي ۋە باشقا ھەر قانداق بىر ئىسلام دىنىنىڭكى مەنپەئەتى ۋە راۋاجلىنىشى، مۇسۇلمانلارنىڭكى ئىچىدە ئىلىم، مەرىپەتنى تارقىتىش، ھەقىقىي ساغلام ئېتىقاد ۋە ئەھكامنى مانا يەتكۈزۈش قىلىۋاتقان ئىشلارنىڭ ھەممىسى نېمىنىڭ قاتارىدىن؟ ئۇ جىھادنىڭ قاتارىدىن. جىھاد ئىللاكى نېمە ئۇ؟ قورال كۆتۈرۈپ ئەمەس. ئەمما قورال كۆتۈرۈپ قىلغان جىھاد ئەڭ يۇقىرى نېمە ئۇ؟ جىھاد. جىھادنىڭ تۈرى ناھايىتى جىق ئەمدى. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە جىھادنىڭكى تۈرى بەك جىق. ئۆلىمالىرىمىزنىڭ گەدىنىگە چۈشكەن نېمە؟ جىھاد بەك جىق. ئۇنىڭكى قىلمىسا شۇ بولمايدۇ دېيىش كېرەك. شارائىت شۇنداق بار. مانا ئاشۇ ئىنتېرنېت ۋە ھاكازا يېزىپ تارقىتىپچۇ ئاشۇنداق دېيىش كېرەك، دەپ بېرىش كېرەك. ئەگەر جامائەت كەلمىسە، مانا ھەر خىل ۋاسىتىنى ئىشلىتىش شۇ كېرەك. بۇ دەۋەت. بىز ئۇ يەردە سىزنىڭ گېپىڭىزنى ئاڭلامدۇ، ئاڭلىمامدۇ؟ ئاللا بىز ئاڭلىسا بىز خىزمەت قىلىمىز. ئەمما بىزنىڭ ئۈستىمىزدىكى ۋەزىپە بولغان يەتكۈزۈش. بەللىغ ما ئۇنزىلە ئىلەيك. يەنى يەتكۈزۈش. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ بەللىغۇ ئەننى ۋەلەۋ ئايەتەن. سىلەر مەندىن بىر ئايەت مىقدارىنى بىلگەن بولساڭلار يەتكۈزۈڭلار دېدى. شۇ كۈتۈپ تۇرۇۋالماي ئۇنى. بىز شۇنى قىلىمىز. شۇنچە قىلىش كېرەك. ئەمدى ئۈچىنچىسى قەدەرگە ئىمان كەلتۈرۈش. يەنى ھەر قانداق ياخشىلىق، يامانلىق، مۇشۇ كائىنات، مەۋجۇدات بولۇۋاتقان بارلىق ئىشلارنىڭ ھەممىسى ئاللانىڭ نېمىسى بىلەن بولىدۇ؟ تەقدىرى بىلەن بولىدۇ دېيىشنىڭكى ئۆزى. بۇ مانا ئۈچ ئىش ئىماننىڭكى نېمىسى ئۇ؟ ئەسلى بولغان بولىدۇ. ئەمدى يۇقىرىقى گەپنىڭكى ئۆزىدە مانا خاۋارىج ۋە مۇئتەزىلىدىن ئىبارەت بولغان ئازغۇن پىكىرلەرگە نېمە بار؟ ئازغۇن پىكىرلەرنىڭ گېپىگە رەددىيە بار. مانا خاۋارىجلار مۇئتەزىلە نېمە دەيتتى؟ گۇناھ ئىشنى قىلىپ قويسا خاۋارىجلار مۇرتەت بولىدۇ دەيتتى. ھازىرقى شۇ ئۇ يەردە، بۇ يەردە مۇرتەت دەپ كاللىسىنى كېسىپ، مۇشۇنداق بىر-بىرسىگە ئۇرۇشنىڭ سەۋەبى شۇ. بۇ شۇ ئەمدى. بۇنىڭ رەت، بۇنىڭ پىكرى خاتا. ئۇنى مۇئتەزىلە شۇنداق دەيدۇ. مۇئتەزىلە نېمە دەيدۇ؟ بىر ئادەم گۇناھ كەبىرە خاتا ئىشنى قىلىپ قويغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى دىندىن چىقىپ، كۇپۇرغا كىرمەي، ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا تۇرۇپ تۇرىدۇ دەيدىغان ئېتىقاد قىلىدۇ بۇلار. بۇنىڭكى بۇ ئېتىقادى نېمە ئىكەن ئۇ؟ خاتا ئىكەنلىكى بۇ يەردە بىلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا مانا قەدەرگە ئىمان ئېيتىش. قەدەرگە ئىمان ئېيتىشنىڭ ئۆزى مۇئتەزىلە ئۇنىمايدۇ ئەمدى ئۇنىڭغا. چۈنكى قەدەرنىڭكى ئۆزىنىڭ بار، ئىنساننىڭ قولىدا قەدەر دەيدىغان مۇشۇنداق بىر كۆز قاراش بار. بۇنىڭ نېمە بولدى؟ ئىنكار بولدى. بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىچۇ مانا مۇشۇ. ئىمان ئەسلى مۇشۇ. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا زنى العبد خرج منه الإيمان فكان فوق رأسه كالظلة، فإذا خرج من ذلك العمل رجع إليه الإيمان. رواه الترمذي وأبو داود. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى زىنا قىلسا بىر بەندە، ئۇ ئادەمدىن ئىمانچۇ چىقىپ كېتىدۇ. پەس بولىدۇ، مانا ئۇ ئىمان، ئۇ ئادەمنىڭكى بېشىنىڭكى ئۈستىدە سايىغا ئوخشاش بولىدۇ. سايىغا ئوخشاش مۇشۇنداق تۇرۇپ تۇرىدۇ. قاچانكى چىقىپ كەتسە ئۇ ئادەم شۇ زىنادىن ئىبارەت بولغان ئاشۇ قەبىھ ئىشتىن قايتىدۇ، شۇ كىشىگە ئىمان يەنە قايتىپچۇ كېلىدۇ. دېدى. دەيدۇ ئەمدى. بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى ۋە ئەبۇ داۋۇد نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزى يۇقىرىدا بىز ئوقۇغانتۇق ئەنە. يەنى زانىي ئادەم، زىنا قىلىۋاتقان ئادەم، زىنا قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ ئادەمدە ئىمان بولمايدۇ دەپ. ئىمان بولمىغان چىقىپ كېتىدۇ دەيدۇ. چىقىپ كەتسە قانداق چىقىپ كېتىدۇ؟ يەنى مۇشۇنداق چىقىپ كېتىدۇ. بۇ بىر نېمە؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ما زىنادىن ئىبارەت بولغان بۇ قەبىھ ئىشنىڭكى، ناھايىتى ئېچىنىش قەبىھ ئىشنىڭكى ئۆزى تەسۋىرلەۋاتىدۇ. خەقنى نېمە قىلىش؟ ئۇنى نەپرەتلەندۈرۈش. يەنى سەن شۇ ئىشنى قىلىپ قالساڭ، قىلىپ قوي. مۇشۇ سەندىكى ئىمانىم بار، ئىمانىم بار دېگەن نەرسە چىقىپ كېتىدۇ. مۇشۇنداق چىقىپ كېتىدۇ. ھەرگىز نېمە بار زىنا ئىشقا يېقىنلاشما دېمەكچى ئەمدى. بۇ يەردە ئەمەلىيەتتە راست شۇنداق چىقىپ كېتەمدۇ يا چىقىپ كەتمەمدۇ؟ بۇنىڭ ئىختىلاپچۇ بار. ئەمما ئىمان بىر چىقىپ، بىر نېمە قىلغان ئەمەلەن شۇ چىقىپ كەتمەيدۇ. بۇ قالغان ھەدىسلەردە بار. نېمە؟ بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى بۇ؟ تەھدىت. يەنى ھەقىقىي كامىل بولغان، مۆمىن بولغان ئادەم بۇ ئىشنى نېمە قىلمايدۇ؟ ئۇ ئىشنى شۇ قىلمايدۇ دەيدۇ ئەمدى. شۇڭا زىنا دېگەن بەك ئېغىر ئۇ. زىنانىڭ تۈرى جىق، تۆۋەندە كېلىدۇ يەنە. الفصل الثالث، ئۈچىنچى پەسىل. عن معاذ رضي الله تعالى عنه قال أوصاني رسول الله صلى الله عليه وسلم بعشر كلمات. قال لا تشرك بالله شيئا وإن قتلت وحرقت ولا تعق والديك وإن أمراك أن تخرج من أهلك ومالك ولا تتركن صلاة مكتوبة متعمدا فإن من ترك صلاة مكتوبة متعمدا فقد برئت منه ذمة الله ولا تشربن خمرا فإنه رأس كل فاحشة وإياك والمعصية فإن في المعصية حل سخط الله تعالى وإياك والفرار من الزحف وإن هلك الناس وإذا أصاب الناس موت وأنت فيهم فاثبت وأنفق على عيالك من طولك ولا ترفع عنهم عصاك أدبا وأخفهم في الله. رواه أحمد. ئۈچىنچى پەسىل. مۇئاز ئىبنى جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ مۇئاز، ۋەسىيەت قىلدى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 10 سۆزنى، 10 ئىشنى نېمە قىلدى؟ ۋەسىيەتچۇ قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاغا ھېچقانداق شەيئىدە ئەگەر ئۆلتۈرۈلسەڭمۇ ۋە كۆيدۈرۈلسەڭمۇ نېمە قىلما، شېرىكچۇ كەلتۈرمە. ۋە نارازى قىلما ئاتا-ئاناڭنى. ۋە ئەگەر سەندىكى ئاتا-ئاناڭ سېنى، سېنىڭكى ئەھلىڭ ۋە مېلىڭدىن چىقىشقا نېمە قىلسىمۇ، بۇيرۇسىمۇ، ھەرگىز ئاتاڭنى نېمە قىلما، نارازىچۇ قىلما. ۋە سەن تەرك ئەتمە. مانا پەرز بولغان نامازنى قەستەن نېمە قىلما، تەرك ئەتمە. پەس جەزمەن بىر ئادەمكى تەرك ئەتسە پەرز نامازنى قەستەن، پەس جەزمەن مانا بىزار بولىدۇ، ئاجراپ كېتىدۇ ئۇ كىشىدىن ئاللانىڭكى زىممىسى. ئاللانىڭ ئەھدى ئۇ ئادەمدىن نېمە قىلىپ كېتىدۇ؟ مانا بىكار چۈشۈپ كېتىدۇ. ۋە ئىچمىگەنسەن ھاراقنى. چۈنكى ھاراق ھەر قانداق سەت ئىشنىڭكى بېشىدۇر. ۋە ساقلانغىنسەن گۇناھ مەسىيەت قىلىشتىن. پەس جەزمەن گۇناھ مەسىيەت بىلەن چۈشىدۇ، ئاللانىڭكى غەزىپى نېمە قىلىدۇ؟ ھالال بولىدۇكى، يەنى چۈشىدۇ. ۋە سەن قاچقىنسەن قېچىشتىن ئۇرۇش كۈنى. ئەگەر سەندىكى ئىنسانلار ئۆلۈپ كېتىپ قالسىمۇ. ۋە قاچانكى ئادەملەرگە بىر ئۆلۈم يەتكەن بولسا، ۋاھالۇكى سەن ئۇ ئادەملەرنىڭ ئىچىدە ئىكەنسەن. ئانداق بولغاندا نېمە قىلغىن؟ چۈشۈپتۇ. ۋە خەجلىگىن سەن سېنىڭ بالا-ۋاقاڭلارغا سېنىڭكى نېمەڭدىن كۈچۈڭ يەتكەن، قولۇڭدا بار مال-مۈلۈكتىن. ۋە كۆتەرمىگىن سەن بالا-ۋاقاڭدىن نېمىنى؟ ھاسىنى، ئەدەپ ئۆگەتكەنلىك جەھىتىدىن. ۋە قورقۇتقىن سەن ئۇلارنى ئاللا ھەققىدە نېمە قىلغىن؟ قورقۇتۇپ تەربىيەلەرچۇ قىلغىن، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، ۋەسىيەت قىلدى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 10 كەلىمە دەيدۇ. يەنى بۇ يەردە ۋەسىيەت ئەسلى نېمە ئۇ؟ بىر ئادەم ئۆلەي دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە دەيدىغان نېمە ئۇ، ئانى قىلىڭلار، مانى قىلىپ بېرىڭلار دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ۋەسىيەت بولىدۇ. ئەمدى شۇ گەپنىڭكى بۇنى ئەمدى ئاشۇنداق بولغان ئىشنىڭكى ئۆزى ۋەسىيەت دەيمىز. ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۆلەر ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەمەس، يەنى ئەمەلىيەتتىن تېخى بىر قانچە يىلنىڭ بۇرۇن دېگەن گەپ. يەنى ۋەسىيەت قىلدى دېگىنى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ناھايىتى مۇھىم بولغان بىر ئىشنى نېمە قىلىپ بەردى، دەپ بەردىكى، بەك مۇھىم ئىش ئۇ، قانچە ئۇ دېمەكچى. شۇڭا ئوخشىتىپ، ما يەردە ئەۋسانى دەپ ئىشلەتكەن گەپ. ئەمدى بۇ يەردە سەن ئەگەر ئۆلتۈرۈلسەڭمۇ، كۆيۈپ كەتسەڭمۇ سەن ھەرگىز ئاللاغا نېمە قىلما، شېرىكچۇ كەلتۈرمە. مانا بىر ئادەم ئۆلتۈرۈۋاتىمەن دەپتۇ، كۆيدۈرۈۋاتىمەن دەپتۇ، سولىۋاتىمەن دەپتۇ، ئانداق قىلىمەن دەپتۇ. سەن ئۇ ئاللاغا ھەرگىز ئۇنىچۇ قىلما. ئەگەر مۇشۇنداق ئۆلۈپ كەتسەڭ، قانداق بولسا شېھىت بولىسەن. ئەمما ئەگەر، ئەمدى بۇ يەردە ئەمدى پەيغەمبەر مۇشۇنداق ۋەسىيەت قىلدى. بۇ شۇنداق قىل دېگەنلىك ئەمەس. يەنى شۇنداق قىلىش ئەڭ ئەۋزەل. ئەمما ئۇنداق قىلماي، ئاشۇنداق قىلىپ قېپتۇ. مەسىلەن، ئۆلتۈرىمەن دەپتۇ ياكى نېمە قىلىمەن دەپتۇ، سولايمەن، ئېتىۋاتىمەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دىندىن يانمىساڭ ياكى كاپىر بولمىساڭ، نەئۇزۇبىللا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى جېنىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئاغزىدا ئاشۇنداق دەپ قويسىچۇ بولىدۇ. بۇ توغرۇلۇق نېمە بار؟ ئايەت بار. وقلبه مطمئن بالإيمان دېگەن نېمە بار؟ ئايەت بار ئەمدى. ئەمما ئۇنداق قىلماي، بولدى، مەن مۇشۇ يولدا ئۆلۈپ كەتمەن، بۇ كاپىرنى مەن زادى ئۆلۈپ، مەن شاھادەتكە ئېرىشەي دېسە، مانا مۇشۇ يولدا قىلغان ئۆلۈم رەسمىي شاھادەت، شېھىت بولىدۇ ئەمدى. سېنىڭ ئاتا-ئاناڭغا يا ئاتا-ئاناڭنىڭ بىرسىگە ھەرگىز ئۇنى نېمە قىلما، قاقشاتما. ئۇنىڭ گېپىگە ھۆبىدەك ئۇنداقچۇ قىلما، ھەم مۇنداقچۇ قاراپسىز سالما. ئەگەر سەندىكى بۇ سېنىڭكى ئەھلىڭدىن، مېلىڭدىن چىق دەپ بۇيرۇسىمۇ، سېنىڭ خوتۇنۇڭنى قويۇۋەت، سېنىڭ مېلىڭ ھەممىنى ماڭا بەر، ماڭا باشقا ئادەمگە بەر دەپ بۇيرۇۋاتسىمۇ، ھەرگىز ئاتا-ئاناڭنىڭ گېپىگە ھەرگىز مانداق، ئانداقچۇ دەپ قالما دەيدۇ ئەمدى. مۇشتاقچۇ دەپ قالما دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئاتا-ئانىنىڭكى گېپىگە بويسۇنۇشنىڭكى ئۆزى نېمە؟ ۋاجىپ. ئەمدى بۇ يەردە بويسۇنۇشنىڭ ئۆزىدە ئاتا-ئانىسى ساق، مانا ھەقىقىي راۋۇرۇس ئادەم بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئاتا-ئانىنىڭ گېپىگە نېمە قىلىش كېرەك؟ بويسۇنۇش كېرەك. ئەمما ئاتا-ئانىنىڭكى ئۆزى، مانا ئۆزىنىڭكى شەخسىي يا بىر كەمچىللىك بىر سەۋەبىدىن بالىغا ئۇنداق بىر نارازى بېرىپ، ئۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئۇنىمىسىمۇچۇ بولىدۇ. چۈنكى بۇ، مەسىلەن، ئاللا تائالا مانا ياخشى ئىشنى قىلىڭلار دېدى. شۇنىڭ ئۈچۈن لا تائەتە لى مەخلۇقىن فى مەسىيەتى خالىق. ئاللا تائالا گۇناھ بولغان ئىشنىڭكى ئۆزىدە خالىق تائالا گۇناھ بولغان ئىشقا مەخلۇققا نېمە قىلىش يوق؟ بويسۇنۇش يوق. بۇ قائىدە. قائىدە بولغاندىكىن بۇ يەردە ئاتا-ئانىغا بولغان نەرسىنىڭ ئۆزىگە مەن بويسۇنۇشتا جەزمەن ئاللانىڭكى ھۆكمى بولغان شۇ دائىرىنىڭ ئىچىدە ئاندىن كېيىن ئاتا-ئانىسى بۇيرۇغان بولسا، ئۇنىڭغا قارشى چىقمايسىز. ئەمما ئۇنى غەيرىي نېمە قىپتۇ؟ بۇيرۇپتۇ. يەنى ئاللا تائالا مانا ئىشنى قىلىڭ دەپتۇ، ئاتىسى قوپۇپ ناماز ئوقۇما دەپتۇ. يا روزا تۇتما دەپتۇ. ياكى بولمايدۇ، ئاتا-ئانىسى دەپتۇ، بەش ۋاق ناماز ئوقۇيدىغان ئوبدان بىر قىز بالىنى ئالىمەن دېسە، ئۇ ئاتىسى ئۇنىماي، ئۇنىڭغا ئاپىرىپ بېشى ئوچۇق يا قىمارۋاز ياكى بىر ئاشۇنداق بىر ئادەمنىڭ بالىلىرىنى، قىزىنى ئېلىپ بېرىمەن ياكى مانا ئال دەپ ئاشۇنداق دەپ تۇرۇۋالغان ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇنىڭ دائىرىسىگە نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. چۈنكى ئاللا ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ بۇيرۇمايدۇ. بۇ ئادەمنىڭكى ئۆزى ئاتا-ئانا ئاللانى تونۇمىغانلىق، ئاللانى رەسمىيچۇ بىلمىگەنلىكتىن دېيىۋاتقان گەپ. ئۇ نارازىلىقچۇ بولمايدۇ. ئۇ نارازىلىق ئۆزىچۇ يانىدۇ. يەنى بۇنداق نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇنى چۈشىنىشىمىز كېرەك. ئەمدى بىر ئايال، بىر ئادەم بىر ئايالنى قويۇۋەت دېسە، بۇ نېمە ئۈچۈن قويۇۋەت دېدى؟ مەسىلەن، بۇنى بىلىش كېرەك. ئەگەر شۇ ئايالنىڭكى ئۆزىدە راست قويۇۋەت دېگۈدەك، ئاتا-ئانىسىغا نارازى قىلغۇدەك، ناماز ئوقۇمايدىغان، روزا تۇتمايدىغان، مەسىلەن، ئوچۇق، مۇشۇنداق يالغان، ياۋىداق، ھاراق بىر نەرسىنى ئىچىدىغان، مۇشۇنداق ئىش بولۇش سەۋەبىدىن ئاتا-ئانىسى قوپۇپ ئۇنى قويۇۋەت، جەزمەن ئۇ بويسۇنۇشى كېرەك. ئەمما ئۇنداق قىلمايدىكەن، ئاپىرىپ ناماز ئوقۇپ، ياخشى ئىشنى قىلىپ قىلىمەن دەپ ئاپىرىپ، ئاندىن كېيىن ماڭا خوتۇننى قويۇۋەت، بىزنىڭ ئۆيدە تۇرمىسۇن بۇنداق ئادەم دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلمايمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى بويسۇنۇشقا بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ لا تائەتە لى مەخلۇقىن فى مەسىيەتى خالىق. بۇ ئۇسۇل. يەنى ھەدىسنى مۇشتاق نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز ئەمدى. يەنە ھاراقنى ھەرگىز سەن نېمە قىلما، ئىچمە. ۋە پەرز نامازنى نېمە قىلما، قەستەن تەرك ئەتمە. پەرز نامازنى بىر ئادەم قەستەن تەرك ئەتسە، ئۇ ئادەمدىن ئاللانىڭكى ئەھدىسى بىكارچى بولىدۇ. يەنى ئۇ ئادەم نامازنى ئۆزىنى تەرك ئېتىپ، ناماز پەرز ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ ئوقۇمىغان بولسا، ئاللانىڭكى ئەھدىسىكى، ئۇ ئادەم مۇسۇلمان، ئۇنىڭكى پۇلى ۋە مېلىغا، جېنىغا چېقىلغىلى بولمايدۇ، ئۇ ئادەم جەننەتكە كىرىدۇ دەيدىغان ئىشچۇ بىكارچى بولىدۇ دەيدۇ ئەمدى. ۋە ھاراقنىچۇ ئىچمە. چۈنكى ھاراق ھەر قانداق سەت ئىشنىڭكى نېمىسى ئۇ؟ سەت ئىشنىڭكى بېشى. ھەممىمىز بىلدۇق، مانا ئۆتكەندە دېدۇق. ۋە گۇناھ مەسىيەت بولىدىغان ئىشتىن ئۆزۈڭنى ساقلا. ئىيياكە ۋەل مەسىيەتە دېگەنمۇ بۇ تەھزىر. مەپئۇلۇن بىھىدىن چىقىدىغان مانا تەھزىر بار. ئىيياكە، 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 ۋەل ھەسەدە، ۋەل ھەسەدە دەيدىغان. ئاندا بولغاندىن كېيىن نېمە دېگەن گەپ؟ مەن سېنى گۇناھ مەسىيەتكە يېقىنلىشىشتىن مەن سېنى نېمە قىلىمەن؟ مەن سېنى ھەزەر ئەيلەندۈرىمەن. سەن ئۇنىڭغا ھەرگىز يېقىنلاشتۇرما دېگەن گەپنىڭكى قىسقارتىلمىسى بۇ. گۇناھ مەسىيەت بولغان نەرسىنىڭكى ئۆزىدىن ھەرگىز نېمە قىلىپ قالما، يېقىنچۇ كېلىپ قالما. بۇنىڭغا ھەرگىزچۇ يېقىن كېلىپ، ئۇ قىلىپ قالغان ئىشقا بەك يىراقچۇ بول. چۈنكى گۇناھ مەسىيەتنىڭكى سەۋەبى بىلەن مانا ئاللانىڭكى غەزىپى. ھەللە يەھىللۇ دەيدۇ، چۈشتى دېگەن گەپ. سەخەتۇللا، ئاللانىڭ غەزىپى. مانا ئاللانىڭ غەزىپى نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. ئاللانىڭ غەزىپى چۈشىدىكەن، غەزەپ چۈشسە نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئاچچىقى كېلىپ بىزدەك مۇنداق ئەمەس. ئۇنىڭغا ئازاب، ئوقۇبەت، پالاكەت، مۇسىبەت، قىيىنچىلىق، ئاشۇنداق ئەھۋاللارنى كەلتۈرىدۇ دەيدۇ. شۇڭا بىر ئادەمگە ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مۇسىبەت كەلسە، بەلكىم ھەقىقىي مۇئمىن ئۈچۈن، مەسىلەن، نېمە بار ئەمدى بۇ كاپپارەت ئۈچۈن، مەسىلەن، كېسەل بولىدىغان، مۇسىبەت مۇنداق كەلسە، ئۇ ساۋاب بولىدىغان، ئۇ نېمە بار؟ ئۇ بىر تەرىپى بار. يەنە بىرسى، ئۇ گۇناھ مەسىيەتنى، ئۇ ئادەمگە ئاشۇنداق خاپىلىق، كېسەل، ئاشۇنداق ئەھۋاللارنىڭ بولۇشى جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزىدە بىر گۇناھ مەسىيەت بار. ئۇ داۋاملاشتۇرۇۋاتقان، ئۇقماي. شۇنىڭ سەۋەبىدىن ئاللانىڭ غەزىپى نېمە قىلغان گەپ، چۈشكەن گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە قېچىشتىن نېمە قىل؟ دىققەت قىل. ھەرگىز قاچما، ئەگەر ئادەم ئۆلۈپ كېتىپ قالسىمۇ، ئالدىغا ئىلگىرىلەپ چوڭ ماڭ. ئادەملەرگە ئەگەر بىر ئۆلۈم، بىر يەردە سەن يېتىپ تۇر، ۋاھالۇكى سەن ئۇ ئادەمنىڭ ئىچىدە ئىكەن، چۈشۈپ تۇر. ھەرگىز ما ئادەم ئۆلۈپ كەتتى دەپ بۇ شەھەردىن بۇ مەھەللىدىن بىر مەھەللىگە قېچىپ كەتمە. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭدىن 1400 يىل بۇرۇن مۇشۇنداق بالايىئاپەت، مىكروب، مۇشۇنداق ۋىرۇس دېگەنلىدەك مۇشۇنداق ۋابا دېگەن كېسەل بولسا، مانا بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، سەن ئۇ يەردىن ھەرگىز چىقىپ يەنە بىر يەرگە بارما دېدى. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى ما كېسەل باشقا ئاپىرىپ يۇقتۇرما دېگەن گەپ. ھازىر شۇنداق دەۋاتىدىغۇ ئەمدى. مانا مۇشۇ. مۇنداق. ۋە سەن سېنىڭكى بالىۋاقاڭغا، سېنىڭكى تاۋ، سېنىڭ قۇدرىتىڭ، كۈچۈڭ يەتكەن قەدەر كۈچ بالىۋاقاڭ نېمە قىل، خەجلەپ بېرىپ ئۇنى باق. ئۇ پۇل تاپقاندىن كېيىن، بىر نەرسە تاپقان چىڭ سىقىۋالماي، مېنى يوق، يوق، يوق دېمەي. ساڭا بەرگەندىكى كۈچۈڭ يەتكەن قەدەر قانچىلىك بەرسە ئاللا تائالا بالاڭنى ھەرگىز ئىككىنچى بىر ئادەم قالتىپ قويىدىغان، بېشىنىچۇ تۆۋەن قىلىپ قويىدىغان ئىشنىچۇ قىلما. خەجلەپ بەر. توغرا يەردە تەلەپ قىلغان بولسا. لېكىن ئۇلاردىن سېنىڭ ھاساڭنى مانا نېمە قىلما، كۆتۈرۈۋېتىپ، ئۇ ھاسىنى ھەممىنى ئاياغ بىر يەرگە تاشلاپ قويۇپ، ئۇنداقچۇ قىلما ئەدەپ ئۆگەتكەنلىك جەھىتىدىن. يەنى ئەدەپ ئۆگىتىمەن دەپ، ئۇچا بالام، ۋاي ياخشى ئىكەن، ئوبدان ئىكەن دەپ، ئۇنى خاردىمىداق بىر ئەدىپىنى بېرىپ قويىدىغان ئىشنى قىلماي، ۋاي مېنىڭ بىر بالام تى، ۋاي مېنىڭ ئانداق دەپ ئەكېلىپ ئۇنداقچۇ قىلما. مانا بىزدىكى بولغان ھازىر بالىنىڭكى مانا بۇزۇلۇپ كېتىشنىڭ ئەھۋالى مۇشۇ. بۇنى ئاتا-ئانا بولغان ئادەم ھەممىسى ياخشى بىلىدۇ، زادى بالىسىنى قانداق ھەممە ئادەم ياخشى كۆرىدۇ. ئۇ ئادەم ئەمەس ھەممىسى. ئەمما ئۇ ھازىرقى ياخشى كۆرگەنلىك، ئۇ ياخشى كۆرگەنلىك ئەمەس. كەلگۈسىنى ئويلىنىش كېرەك. كەلگۈسىدە بۇ بالىنىڭ ئۆزىنى ھازىر نېمىساڭ مەيلى، ۋاي قىپ بەر دەپ ئاشۇنداق قىلىۋەرسە، ئۇ بالا قانداق چوڭ بولىدۇ؟ 5-6 ياش كىرگەندىن كېيىن، 10 ياش كىرگەندىن كېيىن ئاتا-ئانىسىمۇ گېپى ئۇنىمايدىغان، شۇ بويىچە چوڭ بولغاندىن كېيىن ئادەت بويىچە بىرسى ئىككىنى دەيدىغان، ۋارقىراپ، جارقىراپ، مېنى قىپ بەرمىدىم دەپ، ئاشۇ ئالتۇن كۈمۈشنى تۇتۇپ ئەكىرىپ سېتىپ، پۇل بەر دەپ ئۇرۇپ ئاشۇنداق قىلغان بولىدۇ. شۇڭا بالىنى كىچىك چاغدىن دەپ نېمە قىلىش كېرەك، ئۇنى تەربىيەلەش كېرەك. شۇ تەربىيە يوق. ئانا چوڭ بولغان قاقشايدۇ. مېنىڭ بالام ئانداق قىلدى، مانا ئاشۇ قىلىپ كەتتى دەپ ئۆزىدە. ئۇ بالىدا ئەمەس. ئۇ يەنە قورقاتقىن سەن، ھەي ئادەم، ئەخافە يۇخىفۇ ئىخاپەتەن. بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن چىققان نېمە بۇ؟ پېئىل. ئەمر بۇ. قورقاتقىن سەن ئۇلارنى ئاللا ھەققىدىچۇ قورقات. كىچىك چاغدىن تارتىپ بولسىمۇ، ئاللا ما بالام، ما ئىشنى قىلما، قىلساڭ مانداق جازا ئالىۋالىدۇ، ئانداق قىلىدۇ، مانداق قىلىدۇ، ۋاي بۇنىچۇ دىققەت قىل، مۇنداق قىلساڭ ئانداق قىلىدۇ دەپ ئاش مەزمۇندا بالىنى قورقۇتۇپ تۇرۇش كېرەك. گۇناھ مەسىيەتتىن بولۇپمۇ. مانا گۇناھ قىلساڭ، ئانداق قىلساڭ مانداق بولىدۇ، مانداق بولسا ئانداق بولىدۇ دەپ ھەدىسىدە بولغاندىن كېيىن مۇشۇنىچۇ قىل دەيدۇ ئەمدى. مانا بۇ رەسمىي ۋەسىيەتمىكەن؟ مانا مۇشۇ ۋەسىيەت. مانا مۇشۇ ۋەسىيەتنى بىز رەسمىي ئەمەلىيلەشتۈرسەك، مانا ھەقىقىي مانا بەخت-سائادەت تۇرمۇش ھەممە نەرسىمىزچۇ بولىدۇ. بۇ مۇھىم. وعن حذيفة رضي الله تعالى عنه قال، قال، قال: إنما النفاق كان على عهد رسول الله صلى الله عليه وسلم، فأما اليوم فإنما هو الكفر أو الإيمان. رواه البخاري. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ھۇزەيپە، جەزمەن نىپاق بولغان ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا بولغان ئىدى. ئەمما ھازىر بۈگۈنكى كۈندە گەپ شۇدۇر، شۇ ئەمەستۇر، ئۇ نەرسە يا كۇپۇر بولىدۇ، نىپاق، ياكى بولماي نېمە بولىدۇ؟ ئىمان بولىدۇ. ھازىرقى كۈندە ئىككى نەرسىنىڭ بىرى. پەيغەمبىرىمىز زامانىدا بارتى. چۈنكى دەيدۇ ئەمدى. ئەمدى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەننى ھەممىمىزگە مەلۇم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سىرلىرىنى مەخسۇس بىلىدىغان نېمە ئۇ؟ ساھابە. ساھابە. بۇ كاتتا بىر زات بۇ. ئەمدى بۇ زاتنىڭكى ئۆزى، مانا بىر قانچە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن بىر قانچە يىلچۇ ھايات كۆچۈرگەن. مانا بۇ ئاخىرقى ۋاقىتنىڭ ئۆزىدە تارىخىي ھىجرىينىڭكى نەچچىنچى يىلى ۋاپات بولغان ئادەم. مانا بۇ ئادەم دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا نىپاق شۇ چاغدا بولغان. ئەمەلىيەتتە شۇ 10 يىل مۇددەتتە شۇ چاغدا بولغان ئاۋىيەتتە دېگىنىمىزدەك، مۇناپىق شۇ، شۇ ئاۋىيەتتىكى ھەدىستە ئاشۇنداق دېيىشىمىز شۇ بەزى ئۆلىمالارنىڭكى، مۇشۇ ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ سۆزىگە قاراپ، شۇ چاغدا بولغان. ئەمما بۈگۈنكى كۈندىچۇ ئىسلام رەسمىي كۈچلىنىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە رەسمىي كۈچلەنمىگەن. ئۇ چاغ تەستە ئاشۇ دەۋەتنى ئېلىپ بېرىپ، كېلىشىم قىلىپ ئاشۇنداقچە ئۆتتى. ئەمما ھۇزەيپىنىڭ زامانى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا ياكى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا بولۇشى مۇمكىن. ئۇ چاغدا ئىسلام رەسمىي كۈچلىنىپ قانداق قىلدىڭ دەپ، ئەتراپىنى رەسمىي نېمە قىلىپ، ئۇنى پەتھى قىلىپ ئىسلامغا كەلتۈرگەن بىر دەۋر. شۇ چاغدا ئاجايىپ كېڭەيگەن. كۈچ شۇ چاغدا يەتتى. ئانداق بولغاندىكىن بۈگۈنكى كۈندە ئەمدى مۇناپىق بار دېگىلى بولمايدۇ. يا مۆمىن بولىدۇ، يا كاپىر بولىدۇ. ئىككىسىنىڭ بىرى بولىدۇ، ئىككى سىنىپ بولىدۇ بۇ يەردە. ئۈچىنچى سىنىپ بولغان نىپاقچى بولمايدۇ دېگەن. مانا بۇ گەپنىڭ ئۆزى شۇ ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدىكى شۇ كىشىگە خاس. ئەمما بىزنىڭ كۈنىمىزدىچۇ بار. بىزنىڭ كۈنىمىزدىچۇ بار. ئەمما ئۇ ساھابىنىڭكى سۆزى. مانا مۇشۇنداق دەپتىكەن، ھازىر نىپاق يوق دەيدىغان ئادەممۇ بار. ئەمما ئۇنداقچۇ بولمايدۇ. بۇ ئەمەلىيەتتە كۆرۈۋاتىمىز. رېئاللىق بىزگە نېمە ئۇ؟ دەرس. ئەمما ھۇزەيپە نېمە دەپتۇ؟ ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا، ھۇزەيپە دەيدۇ، ساھابە. ئۇنىڭ گېپىگە ماقۇل دەيمىز، ئۇنىڭ ھېچقانداق نېمىمىز يوق. ئەمما ئۇ ئادەم شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى ئەھۋالغا قارىتا نېمە كەلگەن؟ ھۆكۈم چىقارغان ئۆزىنىڭكى شەخسىي نېمىسى ئۇ ھۆكمى. شەخسىي ھۆكمى بولغاندا بۇ يەردە ئۇ شەخسىي ھۆكمى ئىكەن، بۇ ئادەم يالغۇز پىكىركى دېمەيمىز. ئۇ ئادەمنى ھۆرمەتلەيمىز، ساھابە، ئۇ جەزمەن ئۇنىڭغا ئالدىدا ئۆتىدىغان ھېچقانداق بىر ئادەم يوق. ھۆرمەت بار. لېكىن پىكىر جەھەتتە پەيغەمبەردىن باشقا ئادەمنىڭكى گەپ سۆزى، بۇ نېمە ئۇ؟ ھەم مەقبۇل، ھەم مەردۇد. مەردۇد ئانداق بولغاندىكىن، بۇ ئادەم شۇ بولغاندىكىن، بۇ ئادەمنىڭ گېپىگە قاراپ، ۋاي، ھازىر مۇناپىق يوقكەن دېسەكمۇ، ھەمچۇ نېمە بولىدۇ ئۇ؟ خاتا بولىدۇ. توغرىچۇ بولمايدۇ. ھازىر بار نىپاق، ھازىر كۆرۈۋاتىمىز يەنى. ئۆزىمىزدىن باشلايلى قېنى. كىم يالغان گەپ قىلمىدى؟ كىم ۋەدىسى، كىم ۋاپا، ۋەدىسىگە ئەمەل قىلغان ئادەم كىم؟ نەچچە يالغان گەپ قىلىپ، قالاپ تۇرسا ئادەمگە، ئۇقۇپ تۇرسا بار، يالغان گەپ قىلغان ئادەم شۇنداق ئەخمەق، دۆت چاغلامدىكى باشقا ئادەمنى. ئۇقسىمۇ يالغان گەپ قىلدى يا. مۇشۇنداق ئادەملەر. كىم بۇنىڭدىن خالىي دەيدۇ؟ مەن قىلمىدىم دەيدۇ. كىم دېيەلەيدۇ؟ ھازىر مانا دەۋاتقان ئىشىمىزنىڭ مەغلۇپ بولۇشى نېمە ئۈچۈن؟ ئوتتۇرىمىزدىكى نىپاق، مۇناپىق. ئاي، مۇناپىقلار بار. بىز تىللىق، بىزدەك سۆزلەيدىغان، مەن مۇسۇلمان ئۇيغۇر دەيدىغان. شۇنىڭ سەۋەبىدىن بولۇۋاتقان ئىش. ئەگەر ئۇدا بولمىسا قانداق بولاتتى؟ ئىشىمىز ئاللىماقاچان قالغان مىللەتلەردەك دۆلىتىمىز ھەممە نەرسىچۇ بولاتتى. مانا بولماسلىق سەۋەبىچۇ مۇشۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.